اوكي مخمتي كل جزء نبلو مجمرتان كو عبد السلام مصاكم كلاتكم ابزز لكمو كابز لو ناي حمام كنتات كلاتكم سلام كتلو تسفا نغبر كل جزء خمت سنبت نراقبو تي كم كل جزء نزاربو يا نراقبلا جروب كل جزء تاقند علامة دقاقي من عينا نزاربلا أبنبس وكف سنبتنا نزاربلا علامة نايزا جروب زيا نايزا مشت سنبت ديسكاس نقبرا نحنا كم حبرة سب اتي زبلت امت اي كلونا ويكات بزعبانا زلو ايميج بزعبا ارتراويان بحال كل نجر حق زي مخانو بقبر نمرأي كنقبرو زقبانا حباراوي مرجدا ويكاني نحنا كم ارتراويان اتي بزعبانا زبحالو كل حق زي مخانو تزعبينا حبرتسب كم تنبحالو زي مخانو راي زي كونه بزحات من سياتناون بزح بدوهتات سلازلوهم نز بدوهتات زي أمس قارنا حد حدنا عند تملالنا توم كرمينا توم حدشتي زحاشة عدل من تقولهم تنساتهم زي رخبو عدلات نتوم حجز موت حدشتي نخكفلهم عدل مفاتي مالتي سلازي بزحار استاتينا العلنا زلنا سقاب حجي خاني نزي تعرفوا زلوا لهم عن تدمه بزعبا مسلي ويكا تقبلنا إيرتراويان أبها جر سويسرلاند أنت كم زمسل كنرينا مالتي دقيما كلكم قال لكم أب أخيبا وعلكم قال لكم أب نعرفت جزيكم قال لكم أب استفلالي نتفتات وعلكم يهم حجماتهم زلهم بشم كلاتنا خا أزي مسكنكم أبزي مهلاونا نزانا يلوم أرستي كم بقسي إسياس قال نتفتات كقربلنا تأرستات مسكربا جن دحريو نحنا بزته خنعم قينا مالتي نات زراربنا نحد حدنا نناتنا تمكرون دا قبرنا انتاينا هنقبر زلنا انتاي يزقود لنا زلو انتاينا هنملئ زلنا أب كبابنا نعزبهم نجارات انتايو خا بحبار تأرستي مبقسي إنا نلعلم بر تزبز حزته أبانا زترفي أب كلاتنا input ذو سقيو فيبن ونبزح جزء مس integration أساس رحت سلت سرح مس بوليس بيت فردي أبجله بزح نتفتاتون سلت خير نتا input كا مينا مالتي إديمه نقولاتكم أبزز لهم سلام الله نفتنا يلوم زدالنا يو أرسلن سجرينا وجي هنكو على حن متأخي هاي هنكو على حن متأخا كلاتكم توم حجزاتكم هنكو على حن متأخم سلازي السنة بخا أرسي تسفين هنكو على حن متأخا سلام هنكو على حن متأخا أوكي سمع الله غلو سمع الله توم ميت زي جبركم ما زلهم ميت جبروا ونأتوا أنا ندحر عاتيكم دحر تزاربوا تدليكم كي عاتوكم أنتي إيشو سمع الله راي السلام عواد كما يكون يوم كم زي أبصارة تقول أنا حط مالتي زار استزياء مثلي ويكات قبال نتير تراوين أب سويسرلاند انتهي مثل لنا زل علنا يوم بس نحنا أب سويسرلاند بخبينا عيننا أنتمت ويكا أبينا يدرجعنا نركب دلنا لك نحنا خمتي إرتراوين كنكونوا زقبعنا نخون علينا دوي يلنا لكعيو أبز جزيزي بتعمي تسفاز في باكايدان خير لنا بفلاي من إسياتنا أبصب درجاتات كلا قلوا لو جن يتقدموا زنبرة مثلي نايب حكي سقاب حجي أبرسهم كومري دلو ولاس تغيريو قال نجار كنبل مو أم منتاي درجة همزة لنا جمجمنا يهين مين كنبهال أبز حجي زقربوا عن انتايو بحافظ شو إيه زقربوا أسي بحافظ شغلة تقرب كلها خا generalize غير كا تقرب كلها exceptional لو مالتي حجي قال نالبات غانينو قرب خيل ويقال يخاني وحيدو قرب خيل سلازي أبتي discussion زيادة عمق أبينا خنزارب سلازي خلنا نالبات هذا خلته جيجاتات انتدا غيره كابزغون يكون من شيء زرهب كوي كون نزي كابز زلنا يو أنا كانتون أرجعو زقمت أب كانتون أرجعو مثل نايت إرتراو ويكا انت عينة كايدا لو إزغرب سلازي كاب كله كانتون أصلاً متزخاني ببزلنا يو بفلاي كاتهم بخطادي بتزاوري مس ميغريشن ويكا بس تكالات نايزة عاد تسرحوا زيادة عند عمقكم ديسكاس كتقبرنا تسفى قبر سلازي أبز زغرب وحجي كم مبقى سنبر ودو نجر جرنا كنا نبوه نزار مالتي سلازي قدامي انتي كبلي عافشو نعنا ترى حديكونه أبسدت زغمت هاجرجودي فوق كلا هاجر زغمت سب كوبرم زغبوا نجرات هذا سلستنت بقله قلتين كثيرة ميديا تسويس كابز عبا إرتراوان
እንታይ ይብላ ተንዝብሎ ማለትዩ ሕፅር ኣቢለ ክገልፀየ ካው ብመቕፃልካ ባህርያት ኤርትራዊ ኣብ ኤርትራ እንከሎ ከመይ ይመስል ናይ ባሓቂ ባህርያት ናሲ እንታይ እዩ ገለ ነገራት ከዓ ክንጠቅስ ኢና ማለት እዩ ኣብዚ ጉዳይ እዚ ሕጂ ብዛዕባ ባህርያት ኤርትራዊ ኣብ ኤርትራ ከሎ ክንገልጽ እንተዳ ኮይና ርእስና ልክዕ ካብዛ ዓዱ ውፅኢና ኣብ ስዊዘርላንድ ደሎ ኤርትራዊ ደይኮናስ ኣብ ኤርትራ ከለና ንፈልጦ ሓደ ሰብ ኣብ ሓንጎልና ነቐምጥሞ እንታይ ዓይነት ባህርያት የንፀባርቕ ነይሩ ንኽንግምግም ዝያዳ ክሕግዘና እዩ ማለት እዩ ካልእ ካብቲ ሜዳታት ናይ ስዊዝ ውፅእ ኢልና ጎሊሖም ዝረኣዩ ኤርትራዊ ባህርያታት ኣብ ስዊዘርላንድ ንሕና እውን ንኣምነሎም እንታይ እዮም ንሕና ክንክዕዶም ዘይንኽእል ወይ ከዓ ንሕና ንሪኦም ድኽመታትና ምስቲ ባህልን ልምድን ናይቲ ዓዲ ዘይከይድ ከንታይ ኢና ንገብር ኣብኡ ገለ ነገር ክንዛረብ ኢና እዚ ኩሉ ምስ ረኣና ኣብ መጨረሻ ሽዑ መፍትሒ ወይ ከዓ ንሕና ከም ሕብረተሰብ እንታይ ዓይነት ስጉምትታት ወይ ከዓ ምምሕያሻት ክንገብር ንኽእል ዝብል ክንዛረብ ኢና ማለት እዩ ስለዚ ናብታ ቀዳመይቲ ነጥቢ ክኸይድ ኣብ ስደት ክትገብሮም ዝግባእካ ነገራት ዝኾነ ይኹን ሰብ ንዓና ጥራሕ ደይኮነ ካብ ሃገር ወፂኡ ኣብ ካልእ ሃገር ንዝቕመጥ ሰብ ክገብሮም ዝግባኡ ነገራት ሓደ ተቐዳማይ ባህሊ ናይቲ ሕብረተሰብ ምፍላጥ ልምድን ሕግን ናይቲ ሃገር ምፍላጥ ማለት እዩ እዚ እንተደኣ ተዘይጌርካ ኣብታ ዓዲ ዝኾነ ይኹን ፀገማት ከውርደልካ ስለ ዝኽእል ተቐዳመይቲ ነገር ክትገብራ ደለካ ባህሊ ናይቲ ዓዲ እንታይ እዩ ምስቲ ናትካ ባህሊ እንታይ ዓይነት ፍልልያት ኣለዎ ወይ ከዓ ምስቲ ናትካ ባህሊ እንታይ ዘራኽብ ኣለዎ እንታይ ኢኻ ከምቲ ሒዝካያ ዝመፀኻ ባህሊ ክትቅፅሎ እንታይ ከለውጥታት ክትገብር ኢኻ ኣብዚ ዝያዳ ክሕግዘካ እዩ ማለት እዩ ስለዚ ባህሊ ልምድን ሕግን ናይቲ ሃገር ቀዳምነት ኣቐዲምካ ክትፈልጦ ኣለካ እቲ ካልኣይ ነጥቢ ከበድቲ ነገራት ከም ዘጋጥሙካ ፈሊጥካ ምድልዋት ምግባር ልክዒ ኩላትና ካብ ዓድና ክንወፅእ እንከለና እቲ ዝሓሸ ህይወት ወይ ከዓ ካብቲ ዓድና ዝነበርናዮ ዝሓሸ ህይወትን ዝሓሸ መናብሩን ክህልወና ኢልና ኢና ንወፅእ እቲ ናይ ብሓቂ እቲ ሪያሊቲ ግን ከምኡ ድዩ ከምኡ ይኮነን ስለዚ ዋላ ኣብ ዓድኻ ከለኻ እውን እንተዘይፈለጥካዮ ኣብ ስደት ምስ መፃኻ ንኣብነት ኣነ ስዊዘርላንድ ምስ መፃኹ ኣብ ኤርትራ ከለኹ ዝሓስቦ ዝነበርኩ ሓሳብን በበይን እዩ ስለዚ በቲ ብኤርትራ ዝነበረ ደይኮነ ክሓስቦ ዘለና ኣብዚ ምስ መፃኹ ከዓኒ እቲ ከቢድ ነገራት ከም ዘጋጥመኒ ፈሊጠ ንዑ ድልው ምዃንን ከምቲ ኣነ ዝደልዮ ጥራሕ ደይኮነ በቲ እሱ በቲ ትኽክል እሶም ዝኸድዎ ጥራሕ ክኸይድ ከም ዘለኒ ተረዲአ ንከበድቲ ነገራት ክገጥሞም ድልው ክገብራ ክኽእል ኣለኒ ነብሰይ ማለት እዩ ከይሰገርካ ከለካ እዚኣ እንታይ ክምላልካ ሕጂ ሓንቲ ካብቲ ቀንዲ ነገር እንታይ ትፅቢትን ክውንነትን በበይኑ ምስ ኮነካ ማለት ንሕና ካባይ ጀሚርካ ክንመፅእ ከለና ንሓስቦ እንታይ እዩ ምፅእ ኢልና ቀልጢፍና ስራሕ ረኺብና ቀልጢፍና ጅባና መሊና ቀልጢፍና ስድራና ክንቅይር ገለ ኢልና ኢና ንሓስብ ግን ኣብዚ ምስ መፀና እቲ ትፅቢትን ክውንነትን በበይኑ ምስ ኮነና ኣብ ክንዲ ናብ ፍራስትሬሽን ንኸይድ ወይ ከዓ ናብ ፍራስትሬሽን ንኸይድ ካብዚ ተበጊስና ሓድሽ ምዕራፍ ክንገብር እቲ ሕጂ ተኸበድቲ ነገራት ኢሉ ጠቂስዎ ዘሎ ኢሳያስ ትፅቢታትካን ክውንነታትካን በበይኑ ምዃን ንባዕሉ ሓደ ካብ ተኸበድቲ ነገራት እዩ ስለዚ ነዚ እውን ድልው ኮይንካ ሓድሽ ምዕራፍ ናይ ህይወት ንምቕፃል ክሕግዘካ ዝኽእል ሜላ ምጥቃም ንምባል እዩ ኢለ ክምላልካ ደልየ ቴንክ ዩ እቲ ሳልሳይ ከዓ ነብስኻ ንለውጢ ክተዳልዋ ክትክእል ኣለካ ምክንያቱ ንስኻ ካብ ሓደ ሕብረተሰብ መፂኻ ኣብ ካልእ ሕብረተሰብ ንክትቅመጥ ኢኻ ወሲንካ ትመፅእ ዘለኻ ስለዚ እዞም ኣብ ላዕሊ ክልተ ተጠቂሶም ዘለዉ ነገራት ከተማልእ እንተደኣ ኮይንካ ንነብስኻ ንክትልውጥ ዝያዳ ድልውነትካ ክተርኢ ክትክእል ኣለካ ንስኻ ኢኻ ክትልውጥ ደለካ እምበር እቲ ሕግን ባህልን ልምድን ናይቲ ዓዲ ወይ ከዓ እቲ ፎኩስ ኢልካ ዝመፀኻ ከቢድ ኮይኑ ዝፀናሐካ ነገር ከምቲ ድሌታትካ ዘይከደልካ ነገር እንተደኣ ኣልዩ ንስኻ ኢኻ ተቐይርካ ናብቲ ንስኻ ትደልዮ ደረጃ ክትበፅሕ ዘለካ ስለዚ እታ ሳልሰይቲ ነጥቢ እንታይ እያ ነብስኻ ንለውጢ ድልው ክትገብራ ክትክእል ኣለካ زين عجيب حفشيني زخوني يكون سبنا على ترى حدا يكون أبسدت كتكمل أنت دعوسينك إذن نجارات الزفليت كافت وقصال لك مالك بدو حريو تعودي خازي كتعوتن أب جزين أب ناتكات تصور نتين مركوس مالك لو تغنبل كلنا حجي أنا لو تي ويلنا أخنا حسب كات أبوي ما بزحتوا يجي كده الناس اللي استغيره أكرادنا ناس اللي استغيره أجر ناس اللي استغيره كل نجار ناس استغيره خويني يسمعنا جن تلوتي أنا يتلوت حد يجي أنت يخون بملؤ كالتشرناتنا نتنات كانت حبرة السبز عبيه كانت سوسايتي خبرتات قديفنا توتالي نبزنا إذا عدي هو تلازا أتخاذ تلوت كخويني يسمعك جنكم يكونن لوتي بيناي درجة لوتي أبد حساسبة لوتي أب
ኣእምራዊ ዕቤት ደኣምበር ለውጢ ኣብ ደጋዊ ወይ ከኣቲ ኤክስተርናል ነገራት ስለ ዝገበርካ ዘይፈተንካዮም ዝነበርካ ነገራት ስለ ዝፈተንካ ተለዊጠ ኢልካ ምሕሳብ ዘይምዃኑ ከዓ ከነስምረላ ጽቡቕ እዩ ያ ጽቡቕ ኣነ ኣጋጣሚ በት ምሻሎ ደሓን ዝኾነ ሰብ ብዛኣቱ ደሎሞ ዝያዳ ኣርዶ ኢለ ብዙሕ ሃብቲ ዲቴይልስ ዝያተኹ ጽቡቕ ኣለኻ ኖ ጽቡቕ ኣለኻ እሱ ጥራሓው ከለኹ ንመመላእታ እምበር እኹል እዩ ዝብልካ ይውን ያ ኣረ ካልእ ሜድያታት ስዊስ ከብዛዕባ ኤርትራውያን እንታይ እንድብላ ሕጂ ኣብዚ ኣብቲ ዝርዝር ኣቲ ኣይክዛረብን እየ ግን ብሓፈሽኡ ኩላትና ከም ንፈልጦ ማለት ኤርትራውያን ስራሕ ኣይፈትውን እዮም ልዕሊ 80% ኤርትራውያን ብሶሻል እዮም ዝናበሩ ኤርትራውያን ሰኽራማት እዮም ተባኣስቲ እዮም ኣብ ኢንተግሬሽን እውን ንፉዓት ኣይኮኑን ልኡማት እዮም ዝብል ሜድያታት ናይ ስዊስ ይዝርጋሕ ማለት እዩ ሕጂ ኣብ ዘለና ግዜ ከዓ ሜድያ እቲ ዝዓበ ሓይል ዘለዎ እዩ ስለዚ ዝኾነ ይኹን ሰብ ኣብ 20 ሚኒት እንዲያ ኣብ ዝኾነ ይኹን ነገር እንተደኣ ናትና ሕማቕ ነገር ወፂካ ሳባ ከለዋ ጥራሕም ሒዞም ኣለኹ ስለዚ ነዚ ነገራት ብኸመይ ኢና ንሕና ክንቃለሶ ዘለና ንሕና ልክዕ ኣብዚ ዓድና መፂና ንቕመጥ ስለ ዘለና ሓደ እቲ ሕብሪ ቆብረት ኣሎ ፀለምቲ ስለ ዝኾና ምናልባት ገሊኦም ኣይትሰማምዑን ትኾኑ ፀለምቲ ቆናን ብራውን ኢና ክትብሉኒ ትኾኑ ኢኹም ወከዳ ሓም ዝኾነ ግን ኣሎ ትፍልልይ ስለ ዘሎ ንሕና ንእሽተይ ጌጋ ዝገበርናያ ኣብኦም ተጋኒና እያ ትቐርብ እንደገና ሓደ ሰብ ዝገበረኻ ነቲ ብሙሉእ ሕብረተሰብ ስለትፀሉ ኣብ ሜድያታት ዝያዳ ጥንቁቃት ክንከውን ክንክእል ኣለና ስለዚ እተን ሜድያታት ናይ ስዊስ ከምዚ ዝብላና እንድሕር ኮይነን ንሕና ከ ናይ ብሓቂ ባህርያትና ከምኡ ድዩ እስከ ኣብ ኤርትራዊ ኣብ ኤርትራ ከሎ ባህርያት ናይ ኤርትራዊ ንርአዮም ሕጂ ኣብዚኣ እንታይ ኢና ክንገብር ባህርያት ኤርትራዊ ኣብ ኤርትራ ነዚኣ ክንግምግም እንድሕር ኮይንና ኣብዛ ዘለና ዓዲ ደይኮንና ነቲ ጎረቤትና ወይ ምሳና ንረኽቦ ዘለና ሰብ ደይኮንና ኣምፂና ክንርኢ ዘለና ልክዕ ነብስና ናብ ኤርትራ ተመሊስና ንጎረቤትና ዲ ንዓርክና ድዩ መሳርሕትና ወይ ወዲ ኣሃዱና ዝነበረ ሰብ ኣምፂና ኣካይዱ እሞ ንርአዮ ከመይ ዓይነት ባህሪ እዩ ዘለዎ ኣነ ሕጂ ካብቲ ዝነበርኮ ማለት እዩ ብዝኾነ ይኹን ዋላ ምስ ሰባት እውን ትዘራረብ ኢኻ ኤርትራዊ ብልምድን ባህልን ናይ ሕብረተሰብ ተቐይዱ ዝኸይድ ሰብ ዝኾነ ይኹን ሰብ ሓንቲ ንእሽተይ ጌጋ ወይ ከዓ ካብቲ ናይ ኣካይዳ ናይቲ ሕብረተሰብ ወፂኡ ክኸይድ እንድሕር እይዎ ዓቢ ፀገማት ስለ ዝፈጥረሉ በቲ ባህልን በቲ ልምድን ናይቲ ሕብረተሰብ ተቐይዱ ዝኸይድ ሰብ እዩ ስለዚ እዚ ብመስል እቲ ጠባያት ናይ ኤርትራ ኣብ ኤርትራዊ ኣብ ኤርትራ እንከሎ ማለት እዩ ካልእ እዚ ፃዕራም እዩ ዝኾነ ይኹን ኤርትራዊ ከም ንፈልጦ ማለት እዩ ተሰካሚ ሙሉእ ሓላፍነት ናይ ሓንቲ ስድራ እዩ ናይ ነብሲ ጥራሕ ዘይኮነስ ናይ ሙሉእ ስድራ ሓላፍነት ተሰኪሙ ዝኸይድ ሰብ እዩ ከምኡ እውን ኤርትራዊ ተስፉ እዩ ዋላ ዓቕሉ ፅበቦ ዋላ ነዊሕ ይኹን ክበፅሖ እየ ባህሊ እዩ ስለዚ እዚ ዝብልኦ ዘለዋ ምዚ ኤርትራዊ ኣብ ኤርትራ ከሎ ባህርያቱ እንተደኣ ነፃፂርና ንምንታይ ኢና ክንቅየር ዘለና ወይ ከዓ ከመይ ኢና ንኸውን ዘለና ክንግምግም ስለ ዝሕግዘና እዩ ኣብዚ እንፅየ ዘለኹ ካልእ ራብዓይ ከዓኒ ኣብ ፅንኩር ኩነታት በዳህ እዩ ኩላትና ከም ንፈልጦ ማለት እዩ ብኩናት ጥራሕ ደይኮነ ኣብ ዝኾነ ይኹን ፅንኩር ኩነታት ኣብ ግዜ ጥምየት ድዩ ኣብ ግዜ ሕማቕ ግዜ ድዩ ኣብ ዝኾነ ይኹን ነገር ኤርትራዊ ኣብ ፅንኩር ኩነታት በዳህ እዩ ተበዲሁን ኣይፈልጥኒ ንኩሉ ግዜ በዲህዎ እዩ ዝወፅእ ስለዚ ድሓር ምናልባት ኣብዚ እንተደኣ ትምልእሉለኩም ኮይኑ ክንምላኣሉ እሞ ምስቲ ሜዳታት ዝብላናን ምስቲ ኣብዚ ነንፀባርቆ ዘለና ባህርያትን ኣዋዳዲርና እንታይ ኢና ክንከውን ዘለና ናይ ብሓቂ ኣነ ከም ዝመስለኒ ኤርትራውሲ ሓደ ፅቡቕ ልምድን ባህልን ዘለዎ ሕብረተሰብ እዩ ኣብ ዝኾነ ይኹን ሃገር ከይድና ንኽንነብር ዘፀግመና ነገር ኣይኮነን ምክንያቱ ስነ ስርዓት ኣሎ ምክብባር ኣሎ ሓወይ ሃፍተይ ምባሎም ምትሕግጋዝ ኣሎ ስለዚ ስዊስ ከዓኒ ካብቲ ሓደ ዝደልይዎ ነገር እቲ ናትናስ ኩሉ ኣብዛ ዓዲ ፊት ክገብረና ኽእል እንታይ ደኣ ቁሩብ ነገር ጥራሕ ኢና ከነመዓራርፅ ዘለና ማለት እዩ ስለዚ እዚ መስል እቲ ባህርያት ናይ ኤርትራዊ ኣብ ኤርትራ እንከሎ ካልእ እንታይ እዮም ንሕና ከበሪሖም ዝረኣዩ ነገራት በኣና በቲ ሜዳ ጥራሕ ደይኮንስ ንሕና እውን ንኣምነሎም ነገራት ብኤርትራዊ ዝፍፀሙ ኣብ ስዊስ እንታይ እዮም ኣብነት ኣብ ተጠመቲ ዝኾኑ ቦታታት ምስታይ ኣነ ኩሉ ግዜ ከም ዝሪኦ ኣብ ካንቶን ኣርጋው ማለት እዩ ምናልባት ካብ ካልእ ካንቶናት ዝመፃኹም ነናትኩም ክትውስኹ ትኽእሉ ኢኹም ኣብ ባንሆፍ ተኣኪብካ ምስታይ ኣብ ባንሆፍ ጥራሕ ደይኮነስ ኣብ ህዝባዊ ቦታታት ዝኾኑ ንኣብነት ኣብ ጥቓ ቤት ትምህርቲ ድዩ ኣብ ገለ ድዩ ተኣኪብካ ምስታይ ዝኾነ ይኹን ወፃእተኛ ይኹን ወዲ ዝዓዲ ይሰቲ ግን ቦታ መርፅዮም ቦታን ግዜን መሪፆም እዮም ዝሰትዩ
ስለዚህ ንሕና ካብኦም ላዕሊ ሰቲና ስለዝተተና ደይኮነሲ ቦታ ስለዘይንመርፅ ጥራሕና ሕጂ ኣብ ዓይኒ ናይ ስዊዝ ንኣቱ ዘለና ካልእ እንታይ ብጉጅለ ምባኣስ እዚ መበገሲኡ ብዘይገድስ ዝኾነ ይኹን ናይ ፌስቡክ ዲ ናይ ዩቲዩብ ዲ ገለገለ ካብ ተረባዕቲ ዝኾኑ ሰባት መላዓልቲ ነገራት ክኾኑ ይኽእሉ እዮም ብጉጅለ ምባኣስ ቀፃሊ ይረአ እዩ እዚ መበገሲኡ ድሓን ብዘይገድስ ግን እዚ ዓይነት ባህሪ ኣሎ ኣብ ኤርትራ ከለና ናይ ብሓቂ ብጉጅለ ዝበኣስ ሕብረተሰብ ነይርና ኣይነበረን ኣነ ሰሚዐ ይፈልጥኒ ምናልባት እንተሎ ኸዓኒ ድሓር ዲስካስ ንገብረሉ ማለት እዩ እዚ ንሪኦ ዘለና ማለት እዩ ካልእ ተስፋ ምቑራፅ እዚ ካብ ምንታይ ዝብገስ ካብቲ ትፅቢታትና ማለት ካብ ዓድና ክንብገስ ከለና ብዙሕ ነገር ኢና ተፀቢና ንመፅእ ኣብዚ ከዓ ካልእ ነገር ምስ ኮነና ሽዑ ቀልጢፉ ተስፋ ናይ ምቑራፅ ነገራት የንፀባረቕ ማለት እዩ ንኣብነት ኣብ ትምህርቲ ሕጂ 3 ዓመት ክትመሃር ኢኻ ወይ ለይረ ክትገብር ኢኻ ገለገለ እንድሕር ኢሎም 3 ዓመት ምን ከብሎ ንሕና ከምዚ ዶ ገለመልታት ኢሉ ኣብ ዘይረብሕ ቦታን ኣብ ሶሻልን ተሰቂዑ ይስኽብል ማለት እዩ ስለዚ ተስፋ ምቑራፅ ኣብ ኤርትራ ከሎ ተስፉ ዝነበረ ሰብ ኣብዚ መፅኡ ተስፋ ክቆርፅ ከሎ ክትሪኦ ከለኻ ካበይ መፅኡ ዝበሃር እዚ ወይ እቶም ብድሕሪኡ ነዚ ነገር ዝደፋፍኦ ደለዉ እንታይ እዮም ምናልባት ብዙሕ ሰብ ከምዚ ብባሕሪ ስለዝመፀ ዶ ብሳራ ስለዝመፀ ይትንከፍ ይሓንጎሉ ገለገለ ዝበሃል ኣሎ ምናልባት ድሓር እሱ ክንዘራሉ ንኽእል ኢና ግን ኤርትራዊ ናይ ብሓቂ ተስፋ ቆረቕ እዩ ኣይኮነን ኣብ ኤርትራ ከሎ ተስፉ ዝኾነ ሰብ እዩ ነይሩ ካልእ ኣብ ህዝባዊ መጓዓዝያታት ከይከፈልካ ምኻድ እዚ መብዛሕትኡ ግዜ ንሪኦ ኢና ኣነ ብዙሕ ግዜ የጋጥመኒ እዩ ንስኻ ወሪድካ ካብ ትሬን ክትወርድ ከለኻ እቶም ክድይቡ ዝፅበዩ ሰባት ኣለዉ ድዮም ምብለካ ሕጂ ሃንደበት ኢሉ ኮነካ ትዘረባ እንተዳ ናብ ሓደ ዝኾነ ይኹን ነገር ዕላማ ክትሃርመሉ ትብገስ ኣለካ እንድሕር ኮንካ ወይ ብስራሕ ድዩ ወይ ብኣገዳሲ ነገር ትኸይድ እንድሕር ኮንካ ስለምንታይ ከፊልካ ደይትኸይድ ስለምንታይ ምስ ፖሊስን ምስቲኦም ኮንትሮልን ኣብ ምትፍናን ተኣቱ ኣለኻ ንባዕሉ ክትቆዶ ዘለኻ ዋጋ ክህልዎ እንድሕር ኮይኑ ዋጋ ከፊልካ ክትከዶ ትክእል ኣለካ መብዛሕትኡ ሰብ ከምኡ ዝገብር ከ ናይ ብሓቂ ናብ ስራሕ ናብ ከድመዓሉ ዝኽእል ስራሕ ስለዝኸይደለ ድዩ ከይከፈለ ድኸይድ ኣብ ከምዚ ዓይነት ወጥርታት ዝኣቱ ኣብ መዓት በትራይቡን ስጋብ 2-3 ግዜ ዝኣቱ ሰባት ኣለዉ ስለዚ እንታይ እዩ እቲ ከምኡ ዘብለና ደሎ እንተደኣ ናይ ብሓቂ ዋጋ ዘለዎ ቦታ ወይ ከዓ ንስራሕ ትኸይድ ኣለካ ኮንካ ዋጋ ከፊልካ ትከዶ ኣለካ ዋጋ ዝኸፈልካሉ ኢኻ ዝያዳ ንዓኻ ኮንፊደንስ ዘሕድረልካን ባህታ ዝፈጥረልካን ማለት እዩ ስለዚ እዚኦም እቶም ብኣና እውን ዘይከሓዱ ንገብሮም ጌጋታት ኢለ ዘምፃኽዎም እዮም ምናልባት ኣብቲ መጨረሻ ድሓር ንስኹም ትውስኹሉ ስለዚ እዚአን ርኢና ኣለና እቲ መፍትሒ እንታይ ኢና ንሕና ክንገብሮም ዝግባአና ባዕልና ክንገብሮም ዝግባአና ነገራት ከምንታይ እዩ ብምሉእ እቲ ባህርያት ናይ ኤርትራዊ ርኢና ኣለና ሜዳታት ብዛዕባና ዝብልኦ ፈሊጥና ኣለና እቲ ንሕና ዘይንክሕዶም ነገራት ኣብ ስዊዝ ንገብሮ ጌጋታት እውን ርኢና ኣለና ስለዚ ሜዳ እቲ ዝዓበየ ፀላዊ ስጋብ ዝኾነ ንሕና ኣብ ሜዳ ፀለውቲ መንእስያት ከም ዝቐርቡ ምግባር ንኣብነት በዚ ንገብሮ ዘለና ፕሮግራም ወይ ከዓ በዚ ግሩፕ እዚ መገዲ ሮንዲ ብገለ ጌርና መዓት መንእስያት ኣለውና ኣብነታውያን ዝኾኑ ኣብ ክንድነቶም ሰኺሮም ድዮም ተባኢሶም ድዮም ኢሎም ንምስልና ዝድውኑ ኣብ ሜዳታት ኣምፂኦም ንዓና ዘይምስልና ድህቡና ነቶም ፅቡቕ ነገር ወይ ከዓ ኣብ ፅቡቕ መገዲ ዘለዎ መንእስያት ብምምፃእ እውን በዚ መገዲ እዚ ፕሮግራም ጌርና ከዓኒ ንኸነፋልጦም ወይ ከዓ ምስልና ንኽንቅይር ክሕግዙና ስለ ዝኽእሉ ኣብ ሜዳ ዝያዳ እቶም ምስሮን ብቐጥታ ዲኹም ብተዘዋዋሪ ትራኸቡ ሰባት ዝያዳ ክትሰርሑላ ተስፋ ገብር ማለት እዩ ካልእ እንታይ ሓላፍነት ምውሳድ ወይ ከዓ ነንሕድሕድና ምትእርራም እንታይ እዩ ሓደ ኤርትራዊ እንትዕር እዚ ዓዲ ዘይቅበሎ ነገር ክገብር ኣሎ ኮይኑ ልክዕ እስኻ ከም ትገብራ ዘለኻ ወሲድካ ሓላፍነት ወሲድካ ክትዛረቦ ክትክእል ኣለካ ምናልባት ኣብቲ ቀዳማይ ክትዛረበሉ ከለካ ብፅቡቕ ዘይክምልሰልካ ክእል እዩ ፅቡቕ ዘይክስምዖ ክእል እዩ ርዳእኒ እዩ ግን ንዓ እንድሕር ሰጊርካ ድሕሪ 2-3 መዓልቲ እውን እሱ ንክሓስበላ ክግደድ እዩ ማለት እዩ ስለዚ ብትሑት ዝኾነ ማለት ብፅቡቕ ዝኾነ ኣቀራርባ ጌርካ እዚኣስ ከምዚኣ ትገብራ መሓሸ ወይ ከዓ ከምዚኣ ሲ ፅብቕቲ ስለዘይኮነት ነዛ ዓዲ ንዓና እውን ፅቡቕ ስለዘይኮነስ ከምዚኣ እንተ ትገብር ኢልካ እንድሕር ቀሪብካ ብትሕትና ኣብ ክንዲ ግትር ኢልካ ከምዚ ትእዛዝ ዓይነት ጌርካ ክስታይ ትገብሮ ብከምዚ እውን ክንተኣራረብ ንኽእል ኢና ንኣብነት ሕጂ ኣብ መብዛሕትኡ ግዜ ዘጋጥመና ኣብ ትሬን ዝያዳ ዋዕዋዕ ኣይደልዩን እዮም እዞም ሰባት እዞም ስዊዛውያን ማለት እዩ ካብ ስራሕ ክመፁ ድዮም ወይ ከዓ ካብ ስራሕ ክኸዱ ድዮም ክመፁ ፀጥታ ደልዮም ኣይፍቀድን እውን ዓብዓቢልካ ክትዛረብ ተዳ ናይ ብሓቂ ርኢናዮ ግን
نامنت زنا والد حنا يتحزالي قلعو حزن بزو قلع بكي بتحد باغن حزن تليفون كا خمس قيرن يزاربا عاويلا مالتي زي تليفون زي عجزنا بحق تدل ديا سقاب تورج كتصبي تقلين دي كل غزي صقم ገጥመካ ማለት አይኮነም ሓደ ግዜ ቦታ ከተፋካ ክእል ወይ ዝኾነ ሓበሬታ ትደሊ ትኸውን ቀጻል ግን ከም ከጋጥመካ ከሎ እዛ ሓፍተይ እዚኣ ሲ ከምዚ አንተ ገበርናያ ተሓይሽ ምስ ወረድ ክንደ ተዛረቢ ተቆልዓኸ ካለዮ እንድሕሪልናያ ዘይክሰምዓና ትኽእል ያሽዑ ኣብ ገዛ ምስከደት ግን ሓሲባ ድሕር ካላይ ማዓልቱን ትእረመሉ ትኽእል ካልእ እዚ ከም ኣብነት የምፅእ ዘለኹ ንክንስዮ ደይኮንስ መንስያት ኣለዉ ኩሉ ሰብ ዝገብሮ ነገር እዩ ስለዚ እዚኣ ታቐንዲ بخلي لكم قبل أنا خير مخاني مثلنا ختغيرنا تخيل نجاري سالساي أبسطور زخانة بوتان مستعي زخانة يكون سويزا ويكون زخانة سعادة يسوتي يوم جن بوتان جزيان مريسام سلوس سوتي يوم ناتهم أيريني سلزي أبان هو سوتي ويكا موسيقى عاب بيلهم تدا نوري أمالنا توم سويزا كا غاب سرح مسيوم تبتب ندابلو سوتي يوم بلوخلو حماق نجاري يسمعهم لجنا نحن هون كم زي عملسيلنا كمزيان أنت تجبر ويكا قرب رحق لكم تتسوتي تلكيام زي سمع كاسب يلن مثلني ولا تزي سمعوا خاون لحرق زي كرملو سلو زغولو بخمزي ننحدنا أنت تقراري مناسي قال لو تخن جبر نغلينا زيادة خابتنا ميدا البات سقيتنا أنت سارحنا له مثلنا خطيرنا زغل فلتي أبز جزيازي بتعمي تصبغ لخنا خيدا لنا جن استرفنا خا قبله ስለዚህ ጽቡቕ ነገርና ጥራሕ ደይኮና ክንግምግም ደለና እቲ ጽቡቕ ነገርና ዝያዳ እንዳወሰኽና ነቲ ተሪፍና ደሎ ከዓ ዝያዳ ይህን እንዳተባሃልና ብከምዚ እቲ ምስልና ዝያዳ ናብ ረብሓና ከነብሎም ክንቀይሮ ንኽእል ኢና እቲ ቀንዲ እቲ ቁኑዕ ዝኾነ ናይ ኤርትራዊ ባህርያት ከዓ ከነፃብረቆ ንኽእል ኢና ማለት እዩ ስለዚ ኣነ ወዲ ኣለኹ ሞ ኣብተን ዲስካሽን እንተኸድና ሕጂ ጽቡቕ ይቕነለ Thank you Isu. يغنيلنا إسحاوي بتعمي نمسكنكا مالت حتصارن صموق زبلتن أقداسي تنيا مخنياتو تي سب زيادة خزارة بولو سلزلو أبتن زبلكاين عشو نقرات قالك مدلوخنا أبنت أبتي إرتراويان سوشال يوم وستو 900 ويدو 8 ويدو زبال حدا كزين تاي تا ميديا زبال كل حق زي مخانو كلاتنا ون كردانا صبغيو ምክንያቱ እዚ ስለምንታዮም ኤርትራውያን ሶሻል እዮም ዝወስዱ ተባሂሉ ዝፅብፀብ እንተዳኢልና ኣነ በዛ ነፍሰይ ኣነ ዝፈልጦ ሰብ ዘይሰርሕ ሰብ ኣይፈልጥን እየ ንኣብነት ዝፈልጦም ሰባት ኩሎም ሰርሕዮም ግን እንታይ እዩ ከምቲ ኣብ ዝሓለፈ መደብና እውን ዝተዘራረብናሉ ሞያ ከይቀሰምና ስራሕ ስለንጅምር ንግዝያዊ ሽግራትና ክንፈትሕ ማለት እዩ ዘለና ጾር ሓላፍነት ስለዝከብደና بوحد عقمي بوحد دموز نجمر مسرح أخل دموز لزهلونا ولا 100 انتد أمل يوملنا ويكا 5 انتد أمل يوملنا استيل أب سوشالي نازلنا مالتي إزي أخا نتسأبنا زيادة تبزحو سلازي نزب بمتاينا نسعرو مور انتد بفلايتهم من اسيات مالتي انتد أتماهيرهم مويا غيرهم سرح جمهور خلو بمول عقم خسر عند هركيلهم كاب سوشال كواتسو يقولوا مالتي زي حدا خبتهم قبرو زلناي تخالق تي بزعباتي ናይ ሕጊ ንብሎ ዘለና ናይ ትኬት ዘይ ምቑራጽ ገለ መልታት ገለ ኩሉ ነገር እንታይ እዩ እቲ ሕጊ ዝግባእካን ጉቡእካን መሰልካን እንድሕር ፈሊጥካ ካብ ብዙሕ ነገራት ኢኻ ትኽልከል ስለዚ ትኬት ምቑራጽ ናተይ ጉቡእይ እንድሕር ኮይና ጉቡእይ ክገብራ ጥራሕ እዩ ዘለኒ ሓንቲ ኣብነት ክነግረኩም ሓደ እዋን ሓደ ዕሊልንሲ እዞም ዓዲ ሕጂ ተሪኢኹሞም ትሬን ሰብእቱ ክብል ከሎ ተቐዳዲሞም ትኬቶም ኣውፂኦም ኣብ ኢዶም እዮም ዘቕርብዋ ሕጂ ሓደ ወዲ እንደ ኣትዩ ሪእዎም ስቂሉ በቃ ሄድፎን ገይሩ ገለ መለ ስቂሉ መጽእ ሽዑ ከምዚ ገይሮም ቢሌት ገለ ኢሎሞ ሕጂ ካብ ቦርሱኡ ከውፃእ ከሎ ነታ ፖርቶፊልዮ እሱ ሕጂ ትወዲ ገንዘብ ናይ ሓዋላ ገለ መለ ኣክበልና ዝበልዎ ሰባት ኣኪቡ ፖርቶፊልዮ ሰልዲ መሊእዎ ነይሩ ሕጂ ነታ ትኬት ከውፃእ ከሎ ቶም ኮንትሮል ከዓ ሰልዲ ሪእሞ ማለት እዩ ሽዑ ሶም ፖሊስ ፀዊዖምሉ ፖሊስ መፅኦም እንታይ እዩ ገንዘብ سرح ديخا خابيام تيخايو قال مله نو حدا على كحن نيروخ ملسولي مني على كحكا سوخا سرح دي قال نبو معت واتيت اتي تقلل النجر جن انت انيرا امت ابيلكا تاتكيت قريب كا تصنح خمص خلو خاطر يوم اذن بعل بزيكات زي مقراط مالتي حنت مسايت مهار نيرا كل جزيسي تمرت دونغيا تاتو مغنياتو من ياري اتهدم نيرا نتوم سكيورتي ان شاء الله توم بيچا زخدنو نعمر الرئاسي كنترول يوميلات سلسة قرشي أخذ زلنا يا نبتي أخيدان ختمهر
سوسا فرانك أنا نتكيت توهيل ورحوي وهابي نتا سوسا خيت غفلة كتبل كل جديد مرتي تبكر حجي حدا معلت بحد عندك ناس تعريف أنت كون كده أتورقص نيلو زم كنترولو تكيت يبلكن دي يبلكن ما زي أمك كنترول يكون تورقص واي أجي من يوم ده عمت مول زبوي نيرو ميلاد النوالة تخافوا ما يتهدم نيرة حجي تقلل نجار تاسوسا استوهبتها نتكيت لا أتبع زلتا حلافيتا نعم مقراتيا سلذا حدا جيزي إكستريم نحنا نقبرو من أش نجارات نابزي اللي يوصلنا إيه مالتيو تناي بزعبات إنتجريشنون أبز حلفة تزاربنا لينا مهنياتو تحفرة دي جلا إنا بكم زبط حنا كونتاكت نخي نقبر زقبرنا إلا نيرنا نعو اندحراو جدنا يوقع نزل نجارات زخن عليو نخلينا نمبالي من البات أبزي فيبن بزح وان مس قدمنا بتخال ديسكشن نايتهم أبالات مسجارنا بزح وان أب ندا بوليس خون أب كالوت خون أبيت فردي مس منسيات مس فاميلي سلت سرحي انت يوت بزعبانا زلهم تي أمامتا نابنت بوليسي انت يمزبلوها تأينفح نجر انت أنا ورقة حتيتيس كهبني زلوا دحري ديسكشنز بهالي بالليل أنا مسؤول زي دليل سبتو قينو مسؤول زاربي بالليل جن مزيق حتى خلق سلامتين عيد حتى ندحري لني زبلالو حجي ناتهم جيجا خلوا مخليتهم بوليس جن إحنا ناتنا عيو جزان تايو سلازيس بزعبازي أو نسخن إشي حتراب بالكنت تبنامو ناتهم حوات كات ديسكشن كنبو So بوليس انت عينت رئيتو وانت عينت سئلي يا بحفش كم زي خمس ريونا يا بعناتيو بحافش شو كستم زبلو أبتناي كنترول قلم كم بزحة عي فلتنا مخنياتو أو ترجم تجلس لزي باللومجن بحافش شو كستم زبلو يجرمم مخنياتو أو أبتي تحوش أبتندا بوليس مسمت كلمة لا بتعمل ريسبكت زلوا يو تحتي له إزملس نورمال خاز حتى ملسيو حجبلوني هيك انت لخ هفلخ يوم ريسبكت لهم ديو نمنتاي اردا كان نمنتاي كم زين نحد حدهم زبعسو قال يلو ايردهم من مالتيو حدا غزي كم زي رئيتو ناي بوليس مور ولا مس بعلرون كنا خنمهر كلنا نتصعدو مور زي قدم إساس كبلو تصنحة إذا ناي مستيو منادانا نعشتو جروب خوينام مستي ستيو دحر بزح مستيو خا كنترول كمت خلو كم تتقدم قبرو قاله حجي بزح زي حطو أبعدهم الكل بنات أديو ويس نورمال ديو نعشتو خمس خستيو نمنتاي خمسو قبرو حجي بزحت بوليس بنعشتو يوم زري وتسلي مالتي ارترانت ستيتي يا بوليس اندحر حدا كز بوليس ايكونن جن كمزي كم نعبنت حجي عربي مس شرف دين حدا وركشوب قرنا نيرنا نحدا بيت تمرتي 10 كفل زمهرو حجساتهم كأني خمس بزح جزء حتى حاتيتهمنا خمس نعبنت نمتاي سيرتران باسيف خونو كم زي تقبلت تراي كم زي نحنا قال لك نبلهم كلنا سي بزح ايديا زي بلهم كم عينت كستايل لهم حجي نتاي مسلم كم زي نتاي خقبرو دم نفس ماتيوم وين كي حسبوا دم نفس ماتيوم قال بتناتهم عين غيرهم يريوا مالتي كم زي ابز عد توليدو زعبه سبسي كاب زيز فلطو باك جراوند زمص ابز زعبه ابز كله دارغا نبلو سموز خدوس زلو سبسي بخمو غيرهم دارغا يوادادروم مالتي مس يوادادروم اتخالت قد حجز بلنا يو مشالكي حجت مع عرب خمان حاتيتومنا كم زخن بلوم كلن انت عينت مويا تدل قال خن بلوم كلنا سيا they don't know زبلوا they have no idea no مبزحتهم قال يبلونا نمنتاي يخوم وشو نحنا نقلص لهم مالتي انتي سو ببعينتو سئلي يزلو وي حد زي خمان ولا محازو تيقلبلوني ارترانسن نمنتاي انتجريت زي قبلو قلطيهم
ወይ ቋንቋ እንታይ ዘይመሃሩ ከምኡ ከዓ ቋንቋ ግዜ ወስደል ቀደም ጠላይ ናብዚ ከም ቋንቋ ዘይመሃሩ ሰባት እዮም ዝፍለጡ ነይሮም ወላ 30 ዓመት ገይሮም ቋንቋ ይመሃሩዎም እዮም ዝበሃል ነይሩ ሕጂ ከዓ ሓደ ግዜ ከምኡ ኮይኑ ስምዓኒ ከምዚ ብዛዕባ ኤርትራን ክዛረቡ ከሎ of course ገልጸሎም የገለ ግን ከምኡ ዓይነት ስእሊ ከዓ ሓደ ግዜ ኣሎ thank you ፌቡ ያ ሕጂ ሓደ ግዜ እንታዩ እቲ ብዙሕ ግዜ ዞም ብፍላይ ብዛዕባ መንእሰያትና ጽቡቕ መጻኢ ንሓስብ ክሳብ ዝሃለና እቲ እዚ ኣብ ዘሎ ኤክስትሪም ዓብ ገፊሕ ናጽነት ናብ ረብሓኻ እንተዳ ዘይቀይርካዮ እንተዳ የጋጌካ ናይ ብሓቂ ምክንያቱ ቶም ከባላሹ ዝኽእሉ ኩሎም ነገራት ኣብ ቀረባኻ እዮም ዘለዉ ከምቲ ዓንተ ኢሳያስ ዝብሎ ነበረ ኣብ ኤርትራ ሕብረተሰብ ናቱ ሓይል ኣለዎ ምክንያቱ ንኸባቢኻ ንጎረቤትካ ንሕዋትካ ንወለድኻ እትህቦ ክብርን እተርእዮም ፍርሕን ኣብኡ ኤክስትሪም ንኸይትባላሾ ሓደ ካብቲ ሓቂፉ ዝሕዘካ ክብርታት እዩ ኣብዚ ምስ መጻና ሓደ እቲ ብንኣሽኦም መፁ ስለ ዘለዉ ድሓር ከምዚ መንእሰይ ከዓ ኩሉ ግዜ ናይ ምፍታን ድሌት ኣለዎ ክፍትን እዩ ዝደሊ ኩሉ ግዜ ሕጂ ክትፍትን እንድሕር ህንጥይነት ኣለካ ኮይኑ እሞ ከዓ ኣብቲ ዝረኸብካዮ ገፊሕ ናጽነት which is እንድሕር ዘይተጠቂምካሉ ናብ ዝኸፍአ ደረጃ ከብፅሓካ ዝኽእል ንሱ ኣይናይ ዘገድሰኒ ኢልና ክንመርጽ ከነልሊ ጽቡቕ እዩ ምክንያቱ እንተዳ ዘይመሪጽና እቶም ከጋግዩ ዝኽእሉ ነገራት ከዓ ኩሎም ኣብ ቅድሜና ክሳብ ዝሃለዉ ናብ ዘይተደልየ መኣዝን ክወስዱና ይኽእሉ እዮም ንምባሌ ስለዚ የቐኒልና ፌቡ ምናልባት ተወሳኺ ኣለኒ ዝብል እንተልዩ ዕድል ክበኩም ኣብዚ ኣላትና ኣህነ የቕሬታ ኦኬ ሙና ያ እንታይ ድዩ ኣብዚ ዓዲ ከዓ ንሕና ፀቕጥለና ከመይ ክብል ደልየ ወርሒ ሸዓተሲ ኣነ ሌራ ክገብር ደልየ ቅድም ከምዚ ማትማቲክስ ኮምፒውተር ፈትኒ ገለይሎምኒ ኩሉ ፈቲነ ወዲየ እንደገና ከይደ ምሰበልኮም ናይ ቋንቋ ምዝርራብ ገለይሎምኒ ወላ ብናይ ቋንቋ ጽቡቕ ወዲየ ሕጂ ንእሽተይ በቃ ምሻሎ ከምዚ ሞራልካስ ክትንክፉስ ይደልዮም ዳውን ይገብሩና እዮም እዚ ከዓ ሕጂስ ክንብለሉ ምሻሎ ወላ ከምዚ ዝርርብ ጌርካ ርኢሽ ማሚ ጌርካስ ከምዚ ሓገዝ ክግበረልና ሕጂ ንዓይ ኣብ መወዳእ እንታይ ኢሎምኒ ብኣይንስ በቃ ሓዝያ ኣብ ፊደ የደለኹ በቃ ሕጂ ብኣይንስ ንኽውዳኣ ንእሽተይ በቃ ከምዚ መዕንቀፊ ንእሽተይ ነገርሲ ከመይ ገይሮም ሞራልናቶም ኩና ከምኡ እንተኮይኑ ከዓ ኦኬ ሓደ ክልተ ሰብ በቃ ደሓን ፀገም የለን ክገብሩ እየ ገለና ተስፋ ይንቆርፅ ኢና ግን ምሄር ምስ በዝሐ ከዓ ትድቆች ከዓ ተስፋ ትቆርፅ ኢኻ በቲ መነባብሮ ካሎ እዚ ከመን እዩ ዝካተዓልና ማስ ኩሉ ግዜ ኤርትራውያን ከምዚ ይብሉ ሽንበት ኦኬ ያ ሕጂስ እዚ ከዓስ መን እዩ ዝካተዓልና ቴንክ ዩ ሙኒ እዚኣ ታቐንዲ ክንዛረበላ ፀናሕና እውን ንሳ እንድያ ነይራ እሳ ያ ታቐንዲ ንዛረበላ ዘለና ንሕና ነቲ ተስፋ ክቁርፀና ዝኽእል ነገራት we have to stand ጠጠው ኢልና ንሕና ብናትና ብቕዓት ብናትና ፃዕሪ ክንሰግሮ ኣለና እዩ ብዙሕ ቻሌንጅስ ከም ዘሎ ስለ ዝረኣና ኢና እኳ ንዛረብ ዘለና ሕጂ መን ይክካተዓልካ ዘይኮንካ እስኻ እንድሕር ብግብሪ ኣርኢኻዮ እሞ ከዓኒ ክትገብር እንዳደለኻን ከለኻ እንተዳ ዝዕንቅፈካ ሃልዩ ኮይኑ በቲ ሓደ ወገን ከዓ ዝሕግዘካ ኣካል ከም ዘሎ ከዓ ክትፈልጥ ጽቡቕ እዩ ማለት ንስኻ እንተዳ ብግብሪ ሰሪሕኻ ተስፋ ከይቆረፅካ ጊቭ ኣፕ ከይገበርካ እንተዳ ስንነኺስካ እንተዳ ከይድካ ክትበፅሕ ትኽእል ኢኻ ከምኡ እዩ ጥራሕ ግን ንሕና እንታይ እዩ ሓንሳብ ገለ ነገር ምስ ዓንቀፈና ኢድና ክንህብ የብልናን እየ ዝብል ኣነ ምናልባት ፌቡ ወይ ካልኦት ተወሳኺ ተለኩም ወጋሕታ ተወሳኺ ኣለኪ ድምፅኺ የለን ወጊሕ ድምፅኺ የለን ኦኬ ፈትን እሞ ኦኬ ፌቡ እንታይ ትብሊ ኣብዛ ናይ ሙና ኣስክልተ ነገር እዩ ዘሎ purposely ሞራልካ ክውድቑ ኢሎም ገለ ክገብርዎ ኢለ እንድዒ ክሓስብ ንዓይ ክብድብለኒ ሓደ ግዜ ግን ዝሪኦ እንታይ እዩ እሶም ኣለዉ ከም ሰራሕተኛ እምበር ብዙሕ ዘይፈልጥዎ ኢንፎርሜሽን ኣሎ ወጊሕ زاد أخوينا أنا دا سمعت كلهم بربزدا بتقنا يسمعنا له يا يسمعك نسني
وخينو خصمعك يخيل خون حجي خمزي لو مخال حركم زبلخا خمز بلخا انت انا بحق خو خينو كن انت انا بحق خمزي فليطهم purposely اوكي انت فليطهم purposely اندا فلطو كونيلهم تدا خودو خا زفتنو خوينهم then that's why نحنا ابز زوم زلنا نرخب زلنا عاونت على NCBI على نابنت حجي NCBI كنو كسوم نخل منالبات ناتنا تدعني فقدنيا خوينو ولا 5 ساعات كخفل حدا بريكن باور حدا كسنينا زخل سب ويك اني ناي مردات صقم دحر كوينو خمان حدا خبانا حدا معلتي حدا ويكلته معلتي دويلو ننحد حناس كنتحقاقس كنكل علينا يزبل انا زما قتلنا تكل زلو عاي مثلا نحنا اينا بعلنا خنقبر زلنا سو انت انا عبنتنا عاي دويلو لي حدا سب وين NCBI دويلو مو وايد بعل ناتنا ايلالو على مانت قد محجز حلف وودر دان كنرئي نخيل انت خنقبر نخيل كن نولكنا نعنا كودقنا لهم زقبرو خوينو بزح غزي ايسمعنن انتي مثلا نرئسهم تمرت بزح سلا زي او سلا زي تقطو سويساويان حجت وصاتنيا زي كونس ولا سدتنيا فلختلين مچينا بزن خمهرسي نعاونتم حدا حزق تشالنج نيو كم زي كال كوين يسمعوا اوكي ثانك يو فيبو وقي حسكن شيء حجي بيبالي يا دمت استحيت له حقي ولا انا بنفسي يا انا ناي دحان بتليفون اتيا سلازلان شيء تسميمنا نسمعيا هو كلاتنا سقطيلنا ناس نحنا راح يكوننا من بعد سيفن كتحجزني عبزي نحنا راح يكوننا انتجريت كنقبر زلنا مساعتهم الساعتهم مون مسانا انتجريت كقبرو خلو لهم وان ويت راح يكون الحجي لا تبزعبا اير ترايال زي فلتقو نقرات كفلتقو خمهارو خلو علوهم I don't know how كقبرك الحق زرابا اي فلتني عبز الساعات سيدين اتي challenge نا اير ترايال بهلنا اير ترايال even تقوانقو أنا من تاين عنا اير ترايال خبرنا هذا بزح سبسي جرمن فرنسا سامينو اي فلتني نسويزرلاند كمتن كدلو زي من مسسال نايتي قوانقو أنا بعلو هذا challenge إذا تذكروا أبناء الصراحة عدمون زلوا تشالنج كفلتوا خلوا عنهم ولا نساتهم حجي كمتي كم أبناء زبطوا إساس أبناء تايان إرسايان أميديا كقربوا خلوا عنهم يلو تطوط حسار يعني نسوت راح زي كونجد even سويزاويان كم يجيرون مس إرسايان كفادتون أنت عينت إفرت كقبرو كمزل لومن عميد يخوض خخئل عدوه مغنيات كلتي حبرة سبريش كوينو زراخبو نقر انت زي هاليو هذا سبت رح سلازداليت رح انتجريشن علو خطب لا يتخدني من البعض زي أحد ربي كزارب تطوطة سمعي دايت سمعنا I don't know يا ريت أكبر بردي عبيدي okay alright thank you okay yeah وقيح تسفى نقبر السخون ابتناي ميغريشن اون انتجريشن دكتوريت تقبر سلازلخي نزز بهال زلو نقر زيادة خد سرحلو تسفى نقبر مالتي بزيادة السوم تراي نحنا تراي زي كنا ساتوم ونتبل نتبي أقداسيتيا أبو تسرحو يخاء تسفى نقبر مالتي وحراي كالتو ساقي زغونا حسابت لكم كنسمع نغالينا كفتن دانا اوكي سلومن حراي مرحبا كما يوعلكم أنا أنت أزول تعملتي عن توي باسيف فيبندا باسيف تلوم مخان مالتي كل جزء لوماتنا أب كلاس ساين حاتتنينا ولا أنا عيون دقات منلو كم تات سلزي حاتت كاست فتنا خدرجا سيريس كوينم كمان إرمونه تعرف مسكزي مسفلتكم رياكت خجبر كم زلني كملس كحاتت كم زلني كان هجي مجمرة أنتايتي تسلم وسدتني أبو مخان كعقم زلك أي مسلمني
مجمر اللوتي زقمقمها مالتي أبرز يا غامس كاتم من دحريلكا إتي زقمتوا الرجاجي تسمونه مالتي تقاميتهم هذا نبرو كم زي كونفيزر زهونكا تكاتاتل زي لها أنت هتكبر كم زي مسها تيتفلت جرام كميتهم هاتسوني حمد حرتم مسبلكا أي تملس أي تواسع أي تحتت قالين دحركونكا شو زيلو كونفيزر أغمي يقولني لهم ولا نتستسا سرح كاس كم زي تتابع مكريوا كبرو عيدلين مالت حجي ناب منا منادى شو عندي منى هو همزي بزح جزء تشالنج جيرومني يتموت حجي دك أنا قرر كتموتوا معاتي ناب زهونا برزنتيشن كنكيد كلنا انترفيو أزينا تزي ماكسيمم تدارينا عن كيلالنا أبجزانا نتكالات كندقمو نتخمس أنا زغل كندقمو توعد كنا كنعلنا to the point مالسي exact خنملس دقنا كنحطم react هنقبرم قلة كنفتن كنكلالنا ولا إحنا challenge هنقبرم كنكلالنا كابتن مجمر يا مالتي زي كونه زبول خا حراي تبل نوتيس تقبر قال ان دحركونكا ليش تجميتا مش قرب ابجا دوش دختو سغلا قرب ابجا براكتيكم تبللا اندابلو تاشمو غبخان ወይ ከም ቅቡል ወሲድካ ኣብ መስርሕ ፈንጢስካ ክትወጽእ ትክእላለካ ተስፋት ቆርጽ የብልካ ወይ ድማ ተዳሊኻ ክትከይድ ኣለካ ማለት እዩ እጂ ምዛሉ እምነት ብዙሓት ወለዲ ናይ ደቆም ከማን كم زناي الترن أبند يدخل خلوا على كيش بريخ خلوا خلوا تدالي ما يكونينهم دكوا ما يفلتوهم إذا مدا تعوي إذا مهزم خدو يا زهول بملة تاتا ساعات بيا يا تودا أنت حسابات تقبلهم زعبا ولادهم تاي بهالهم كم زلوا فتمهمرت راح تسكيمهم مخدو مالتهم أجي نايت ولادهم باللي جاتات انتايو هوبيناتهم انتايو كيلاتناتهم انتايو كمان أبجزهم زجبران اتفتت بجوب أفت بيت مرت خزارة بوي كلني حجي كم حدا لمسك ولا حزم زلوا خد حجي تزوهبهم بيت مرت دما بجوب سامعهم دخيلهم أو خلوا صحيفهم مخدو أي كالون دما أبجزهم كيدهم يتنستبه على صحيفهم بتعم مهرزبولهم نولادهم ككاتاتولو خلوا ما عم حيال نتولاد ويعم منفع نتولاد كنطفو انت فاتينهم أبتدحر عمد يدحر شدش تور حزق بركة لاي زررب دما اللي جاتاتنا ولادكا تزارب دخمتات كم زلوت تزارب كلملتات تسرح تكلال لك أمبر كل جزء باسيف تهون كل جزء باسيف تهون حجيت نتولاد كلاين هاسيول لنا مالك حجي ندكنا هنفلت علينا كنتابعهم علينا كحطو خمزلهم كملسو خمزلهم مبزحتهم إرتران أبزخت كا خمزي أتي كونسنتريشن يبلهم نمزبال تي كند تنكز بلو خمان ندكنا خنزارارب كلنا أبكدي منا خوفا بيلنا تنزبها لا ينبلون منا وي تلفون حزنا وي سبح عندها سرحنا وي مسكال عند علنا خمس قبر أتنع كم تسرح سلا نبلون جفت بيت مرت خزاربهم كلها تامه مرد ما خمتنا يديهم مسلم أتنشنا يقبرنا يجي تي جزء خنبهم كلنا نولادنا خمان أبكدي منا خوفا بيلنا تنزبها لا نتبتات بلك النبرم أب كلاس دما حتى كملسو أدربه خبره خمسة لون كنا كيف ممكن علينا زيتات حدا نتبتات الرأني يغني لنا خالوت يغني لنا ممر سلمون يغني لنا تينكو ناي ممر سلمون كملسو لسي أجينا أبنت كلتا إيرتراويان الله بحاجة كلاس كالوت هاجرات عرباويان الله أجي مور ولا قطعات أنت لا خاسي يعبلوا لهم ولا تنمو هران أبيت مت ولا خدمة أنت هاي ناس نحنا أزي نحنا تأشمو غين سمعنا لهم نحن دخمتنا طلعنا دالنا نتي منفعتنا تشوفونها لو ولا بفلا كابتارا مهران وسنتيم قال لي كنت حاطط كلها شلل بالخامش دخونت كال عرب يا وي كال ولا أفريقيا كال دخون أنت مالي تحاتي تاجين بقى عقب ملسهم إزخ مني زكاة علنا إزخالو دافلت كشعور موني كنحيل كنكلالنا مامر سلمون موني انت يبلك اللغ مسلك كل جزء تامني زكاة علنا مني زكاة علنا مني زكاة علنا عندنا ندقاق ما زلنا قن انتايو انتاينا نوزلنا أقدمو كويسي أستقيس وصنيحو اتوم ززارو بسبات ويكاتو ميدياتات بزعباتي دخمتات نحنا خمزي
أبسلام ورقة زنة أبت أبتعدا ورقة زنة أبت سلام كلام سلازخنا كله نجبرنا جاتات ولا نشتي قدلت دبل سلاز حساب ترديخني نعو بتوم تسألوا تزبها المنسيات كجبر زخلو تتأمتي كنسم زي الرأي زلوا سبات بقى موتينا إنا خنزارب ولهم زلنا نعو خنكيرينا كون زارب زلنا حجمني خكات علنا في بنو كويلات ثاني حزكات علنا سب كله أي كلني تاني إحنا قلنا تي أوكي ميك جبرك يمو تي قدلت كم تجمعات كم زلوا سلزا عملنا كوينا نزارب زلنا حجي من يخكات علنا راح يكوننا كن بزلنا نحنا بعلنا مجمرتان نفسنا كنقبرو نخل نقبر إنا نبزلنا قدلت سلزي لو مو عم تزاربنا نيرنا تجمعات زي لو عم تزاربنا جن أقدمي سياسي لسوني تنميدياتات بزعبات تصبقنا إرتراويان صلوتو زبهالو منسياتنا عاتهم كزاروبلو كعدل كنكفت لنا يقبل تصنيحو نعا اب انت صقطنا يحيش مثلا سوري خليفه كمان مثلا نو اب خلكم مخوس خالكي تي تنزبلنا انكوينا همزي عقم زي بالكا غيرهم ريخا صنحو بحر بزح باسيف كونكا خا ايكي ني ولها مالتي حجي نز خمز بعلنا خمزي فنتيسنا هنوص هنكلالنا ولا ندحر كونسر اللي تقبرنا خوينا تا ممهر بينا عبد حريتهم تمهارجم كم زحاتيتك صبو غيرك سمعك نيلنا كنزارب هنكلالنا تشالنج هنقبر هنكلالنا كمزي دحاني لنا شلل لنا نخدم تي الشلل مبال ني صعدا انا زتعذبكو اسك دحاني الكاز غدفكا شلل الكاز غدفكا كمزي ايردوني ايربحني يدبلك اوتوماتيك فهم ياناتي اكسبيرينس بنزو ثانك يو تشالنج خدغبرم كتكل عليك دحر نزي مخانا بيوم خاشعو زحجوزها سبات انس كمزي خوينا خمزي كاتعلكات اللي بصحفتات تغير اما سوشيال سيستم تناقر انا حتى كلهم جيري ملسنا احتبل تخل تام مجمرا كن بعلنا كنتس كنكلالنا مزخونه تدالينا هنكيدالنا حلت تكنكلالنا نمبر انا ملكيتات قبزم قالوا سدتنيات سنفت عشمو دلت يبلنا يا ثانك يو سلي حوي سيبي خبرتي ابشر انا ملالك دونشي يسو سنحن مو منالبات ناي مركب حتو كيتخون مسافت ملالي منتي مركب على غاشا ياساون حداش يابز مدبنا مجمرتا نهضلكم سلام كاسيله دي اخ زاربات سنحت ما انا قديساس ان مخنياتو ازانت بنحنا اينا تي لو تخنم صوزلنا حجي انا قوموا اقطعم بين تمرت خيده زرنا يبالي معطوف صيد كني اذا ان كونسنتريت بتعني معايتاش متقبلنا مخنياتو كسدا خلو خنو تمرتي زلو مدلاوات نتقالع قبرو زقبا نغير غيرنا خلو خلو ان كونسنتريت كوينا في تمرت خري اخلو كوما عينت غند حجي خلو صنحتي وتيتي بومن حجي انا كابتم فري سلامنتاي نزي انا لا ازي ايتقدس لينيا تبلو زلا سلامنتاي تفصيو ردا كديدا مخنياتو تقول عواري هجن بعدي بتمثل حديرا مثلا اغنور تقبرنيا بلوك تقبرنيا اذا مشعو انا ولا حنت انت اتخاتي اي وي نتسلي خصوار قد لا يدلكم افاخشتي لنا فاميلي فاخشتي لا زياده كيده مخنياتو زلا تعاقمي تحوت يدلو كونسنتريت تقبرني هذا لازم الحساب يا هبات اني كادز الى كن انا مسافكات عايشني بتقام مالتي ولا ونعي بلوك يا غيرهني كبري هذا تنكمد مالتي ስለዚህ አነ አፍቲፋክሽተለ ሄዳ አነ አዲያ ከንዝን ስለምንታይ ከንዝን ይኸውን አንሕና ዋለይ ፍዕቲ አባዓቅሚ አነ ብላዕ ብዝሪኣ ማለት እዩ ኣብ ናይ ቀዳማይ ክትብቕ እያ ሄድና ስለዚህ እንታይ ደበላ ለኒ ኣማሃ ክትሞዝኑ ለይ ሕጂ ክትወፅ እቲ ካትሪኦ ናይ ደቂ መንፋዓት ብዝያዳ ክትጠቅሎም ክትክእል ኣለካ ክትካትዖም ዘይኮን ክትገልፀሎም ክትክእል ኣለካ حراي هو كان انا بزرعه مالتي فزيات ناي بحقي كنرجطلا زلنا نو ودي كنزن منفعات አለው በዚህ መልኩ انا اتناتا شتوفك مزمري دللكو ابناي صح سيكولوجي مالتي ስለዚህ ሓደ ጊዜ ሁላታ ትሪኦም ንሶም ዝገብሮም ተሐምቕ ይገብሩ ወይ ተመህር አውጣት ዝገበላ ከንት ተሃላደኻ ከንት ባአሳ عينه خنت تطلع خنت فرار حاجه دي بتفكر تي ጉዳይ ابروسس አለው ማለት እዩ ጓሊካኒ ቲ እንተخيلهم ከአቅይሩ አሁን ዘሎ ስለዚህ ደረሰ ኮንሰንትሬሽን ከም ዘይብሉ አነ ገለጽኩ ማለት እዩ ካብት ሞዳታ ግን
ክትሕዞም ኣለካ ናትካ ቻሌንጅ ካንሱ ክኸውን ክኽእል ኣለዎ ከመወላዲ ኖ ኣነ ዓቕሚ የብለይኒ ከድሕር ክትብለልካ መፍትሒታቱ ብዙሓት ካክሽተል ኣሎ ፒሲኮሎጂ ኣሎ ሶሻል ሹል ኣርባይተሪን ኣሎ ብዙሕ ነገር ማለት ኣነ ብብዙሕ ብሰለስተ ስለ ዝፈተንኩ ካብቲ ካክሽተል ዝበሃል ግን ዩንገል ቢሸፋሽተል ዝበሃል ግን ኣብኡ ብዙሕ ውፅኢት ረኺበሉ ማለት እዩ ስለዚ ቻሌንጅ ክንገብሮም ክንክእል ኣለና ንሕና እውን ዓቕምና ከም ወለዲ ማለት እዩ ንውላድና ኣፀቢቕና ክንከዲኢድና ክንፈቅጦም ኣለና እዚኣታ ቀንዲ ኮንሰንትሬሽን ጌርና ክንሰምዖም ኣለና ግዜ ክንህቦም ኣለና ንደቅና እዚኣታ ቀንዲ ኣነ ሕጂ ክደግማ ስለዝፀንሐ ደስ ኢላ يغني لنا مركب حاجتي ثانك يو ايسو هاراي انا كوبا ابتاناي منش مي خزاره حاسبن يرغن يلوم يوم كاب زغات منن بحالي مالجي كما عين السبات نعخا كتحاوت قوي كاخنا اسخا زدولي سبات بزحات الله انا بحالي ساب زلخو تمرت مالجي كاب زغات من بزح ነገር አጋጥመኝ ግን ካብ ሓንት ካብ ዝገረመትኒ ነገር ኣብ ናይ ማትማቲክ ትምህርት ማለት እዩ ኣነ ማትማቲክ ፀገም የብለይን ጽቡቅ ገይረ ተማሂረ ስለዝመጻኹ ሽግረን ነው አይነበረን እጅት ሰማይ አይወሓጠሉን ይነሩ ኢንሻአላህ አው ሓደ ጸሊም ክህሉ ዲዩ ወይ خاله አይነት አቢ ሰባይ አቢ ፕሮፌሰር ኣብ ፈተና እንታይ ገብረኒ ብዘየለ ነገር ማለት እዩ ማለት ጽሕፈት አይተነበበለይን ኢሉስ ነጥብ ጉዲልለይ ማለት እዩ ታዕሚ ገሪምን ሽዑ ኣነ ነቶም ዕሩብተይ ገለ ኸይደም ሰሓተትኮ እዚ ንምንታይ ከም ዝግሪል ካለ ያለ ኻዝ ሰሪሕ የለኹም ስነ ስርዓት ንምንታይ ከም ዝኮይኑ ገለለ ማለት እዩ ኖት ጽሕፈት ጽቡቅ ጌርካ ይጻሓፍካየን ገለለ አይ ተዛርኩን አይ መለስኩልም ከይደ ገዲፍ ይወጽየሽው ማስ ስምዒተይ ቋጻጸር አይካልኩን ሙኻምስክለተይ ከሉ ኾነ ምንታይ በኻለ ሳብጀክት ዝሆን ይር ኦኬ በታነ ዝሁሉ በት አቅመይ ገብሮ ዝኽእል ነገር ገይረ እንከሎስ ምንታይ ገለለ ገዲፍ ይወጽየ መጨረሻቱም ሳይ ዝኸርቡን ነበሩ ተማሃሮ ማለት ይዕርኽተይ ምንታይ ዘይተኸሶ ስለምንታይ ከም ዝገብረ ካሎ ገለገለ ኣነ ግን ሓንቲ ዝገበርኳ እንታይ ናይ ነዚ ግድን ከሪኦ ኣለና መጨረሻ ካለይት ፈተና ስለ ዘለኻ ኣብኣ ግድን ከሪኦ ኣለኒ ቀሲለ ጽሒፈ እንተ ኣርባዕተ አንጎሎ ገይረ እንተ ገለ ገይረ ክዕዞ ክእል ኣለን በታ ጽሕፈት ድብላ ደሎ ገለለ መጨረሻ ሽዑ ኤምኤስፒ በሃል ሞዱል ሽሉስ ፕሪፉንድ በሃል ማለት እዩ ፋይናል ኤግዛም ንብሎ እንግሊሽ ማለት እዩ ኣብኣ ምስ ኮነት ቀዲሞ ወዲየ ቀሲለ ጽሒፈ ማለት እዩ ከይደ ቅሪበሉ ማለት እንታይ እዩ እዚ ሕጂ ይንበበልካ ኣሎ ዘይንበበልካ እንድሕራሎ ሳቀዲምካ ንገረንሞ ቅድሚ ምእራምካ ከም በበልካ ኢሉ ጽሕግን ነው እዚ ሕጂ ጽቡቅ ኣሎ ገለለ አይተዋሕጠሉን ሽዑን ኣነ ሙሉእ ከም ዝግባና 5.7 ይብል ኻሽ ግን እንታይ ክትገብር ዘለካ ዝኾነ ይኹን ሰብ ክሕግዘካ ይከድኒ እስኻ ሓይልኻ ዓቕምካ ዝያዳ እሶም ንዓኻኹም ዓይነት ድፊታት ወይ ከዓ ንዓኻ ክትሕቱ እንተዳ ዝውገሱሉ ኮይኑ ዝያዳ እስኻ ኣበርቲዕካ ግዜ ሂብካ ክትሰርሓሉ ክትከዳ ኣለካ ልዕሊ ዝኾነ ነገር ከዓ እዛ መደብ እዚኣ ንምንተያ ንሕና ተስፋ ክንቆርጽ የብልናን ንሕና ኣብ ዓዲ ስደት ስለ ዘለና ዓዲ ስደት ከዓ እቶም ከበድቲ ነገራት እቶም ንዓና ክኸብዱና ዝኽእሉ ወይ ከዓ ከም ትስቢታትና ዘይከዱ ነገራት ናብ ረብሓና ክንልውጦም እንድሕር ኮይና ዓቕልን ተጻዋርነትን ክህልወና ግዜ ሂብና ከዓ ክንሰርሐልና ስለዚ ሓደ ሰብ እንተራ ዳግማር ትበሃል ነራ ምናልባት ትፈልጥዋ ትኾኑ ብዚ ካንቶን ኣርጋው ብጣዕሚ ራሲስት እያ ጸሊም ትበሃል ኣይትፈልጢና ዝኾነ ኤርትራዊ ክሓትት እንድሕር ደልዩ ኣብኡ ከለያ ተዓጽወካ ግን እንታይ ትገብር እስኻ ዝያዳ ሓይልካ ክትቀርብ ኣለካ ዝያዳ ዓቕምካ ክትሪኦም ክትክእል ኣለካ ስለዚ ኣብዚኣታ ናትና ተድልየና ንሕና ከመይ ጌርና ነቲ ዝገጥመና ደሎ ብድሆታት በዲህና የንወፅ ካመደብካ ነዚኣ ንምትባዕ ስለዚ ሓደ ማሕበር ክንደሊ ኮና ንዓና ዝጣበቀልና ማሕበር የድልየና ንሕና ንባዕላ ማሕበር የድና ተደኣ ነገራትና ከመይ ጌርና ሽግራትና ክንፈትሕ እንተደኣ ተዘራሪብና ክንፈትሖም እንድሕር ክኢልና ወይ ከዓ ክንዳለወሎም እንድሕር ክኢልና ካብኡ ዝዓቢ ነገር የለን ዝኾነ ነገር ከዓ በዲህና ክንወፅ ኢና ስለዚ ኣበርቲዕና ጥራሕ ክንፅዕር ኣለና እዚ ኻኒ መጀመርያ ኣብ ስደት ክትሓስብ ከለኻ ወይ ኣብ ስደት እንድሕር ኣለኻሲ ክትገብሮም ዝግባእካ ነገራት ንኸበድቲ ነገራት ምድላው ለውጢ ምድላው ማለት እዚ እዩ ንዓኻ ፍራስትሬት ዝገብረካ ነገር ናብ ረብሓኻ ምቕያር ምስኡ ክትካታዕ ወይ ምስኡ ክትመላለስ ኣድልየካኒ ምክንያቱ ግዜኻ ጥራሕ ከተጥፍእ እንደገና ይመሊሱ ንዓኻ እታሕቲ ክደቕሰካ ሳግን ነታ ዝብለካ ደሎ ኣሪምካ ካብ ኣነ ላዕለ ኮይንካ ክትቀርብ ጥራሕ ትኽእል ኣለካ የዝብል ኣነ يغنيلنا إساس بدعمي ኣብ ኣስኪ ታና ኢሳስ ከመላል ኦኬ ኣረ ከም ልክ ዓምና ኢሳስ ይጋጥምና ነው ናብ ማትስኮም ዘጋጠመን ነገር አለ ማለት ዳርጋ አትሪፍን ወረክ ክብል ኸለ
تعري نتزحق زوزنا بركم مسراخو زل عالم سمسة قريم ولا نص قريمه شو خيدتي ورقة يدخريها إلى خيداري ترك كل عرية مالتي عنسا سلازي حاتتا كلاس سق سلازبل اوتوماتيكال سيلو تعبيلو مالتي حجي أبجانتاي كبلك هذا الإساس ولا كل هنا كالوت زخونة نجار مستملسلنا خمزي إساس حريق وتسفقريسو كزارب زي كالس إلو زواس عند حروسينا تقبلنا مالتي فكاتي بروفيسور دي ويتي خمزي سوشيال وركر دي أبزخونة زرباتات ويتا ممهر دي ولا تدايركتر دي ندحر كنزاربهم تشالنج خنقبرهم زي كيلنا قانقات زي تردينا أزست بلو زلخا أي تردانن أي قبولني ترقما يمسالي قزيهابن هم بحدش كنزارة بلنا داميسنا كنمكتو مالنا بحريقنا بحر تمبلنا وسينا تقبلنا اتزبالونا نسو تقبلنا لنا مالتي مسومي مرتي عمنا زلو مالتي أمانكو خاتوكا أنا عجي نتانا قرنتا مسيدك عقم سلز نبرني أبكندي نابتي هيد ديبارتمنت غير كركبولو خيل نيره كنا بكالو وتر خاطي دو لخون بخالا عين ختمت ايدو لخون حجا انا تسفا قريسي كونكم كنا تزلنا عقم كاريو كخيل علني الى وتيمبر تسفا سلازو قرقسكو وي كركبولو سلازي كيل ايكونكم ولا توم عرقتيهم كيلو من يوم لمنتاي سخابتي هيد ديبارتمنت غير كا زي تزاربو لمنتاي كم زغير كالو وقولي نعي ولا حنت تزهبن نتبل على زخونه نغرين حليفه زخونه صقماي نبرن ግን ነዚ ሰብስሲ እንተራ ተጫቃጪ ከይደን ኣብ ሄድ ዲፓርትመንት እንድሕር ተነጊረሉ ወይ ዝኾነ ወጥር እንድሕር ተፈጢሩና ኣይፅቡቅ ኣይስማዓኒ ስለዚ ዓቕምለኒ ዓቕመ ይፈልጥ እየ በታ ዓቕመ ከዓኒ በታ ፅሕፈት እንዲ ድብል ዘሎ በታ ፅሕፈት ከዓኒ ከረኻኽበሉ ዋላ ሓንቲ ነገር ኩሉ ሰብ ክሪኦሞ የምሽዑ ረዲኻኒ ሕጅስ ንምንታይ ዓቕሚ ከለኒ ኣነ ሕጂ ኣብ ከምኡ ዓይነት ምዝራብን ገለ ዝኣቱ ይስዓወይ ክሳይ ክንገብር ነቶም ካልኦት ከዓ ዕድል ክንቦም ምንቲ ቶም ካልኦት እውን እንታ ምስታ ግዜ ዘላትና ቶም ካልኦት ከዓ ሓሳባቶም ክህቡ ምእንታን ከምዚ ኣብ ውሱን ነጥብታት ከይንመላለስ ኢለ ምናልባት ካልእ እውን ኣብ ሕጂ ኣብ ሓንቲ ኣብታ ናይ ትምህርትን ናይ ክሳይን እንዲና ዘለና ሞር ብዛዕባ ናብቲ ካልእ ነገራትና እውን ክንጥምት ፅቡቅ ስለዝኾነ ግዜ እንዳኸደት ስለዝኾነ እታ ግዜ ክንጥቀመላቶም ካልኦት ከዓ ዕድል ክንቦም ኢለ هاي كالوت لكم حسابات انا لكن حنت حسابات اوكي اسو فورتي خملسك يا فورتنا اوكي اوكي سلو ولا فورتنا دحان تقريبا يقدم اوكي حراي فورتنا عدل هيوات كلها فيبن شي ثانك يو نو انا كاب كل واحد كنزاراربو صناحنا استرداخون وينا ايزغاطا من تلو ነገር نساتهم من فيلر كم زغبرو كم زغاغيو نعنا كم زيرودنا خندان كلالنا ዝኾነ ነገር ጎደሎ አለኩም ወይ ገለለ ተነገሮምና ሁሉ ኦኬ ለሃብ ነፍስና ይመስለና መዛሕቲ ጊዜ እጂ በጣም ዋላ ንሳቱን ፌለር ገብርም ሰባት ስለዝኾኑ ናትና ግን ይመስለና ሹዕ ስለኸይ ተረዳናም ወይ ገለነ ኸይ ንዓይ ሕጂ ትማሊ ናተይ ፖለቲክ ስለዝኾነ ክስታይ ሰም ካርድ ተውጻይ ከኔ ካንቱን አርጋ እጂ ሓደ ሓወይ በደሎ ሰም ካርድ ውጽልይ ማለት እዩ እጂ ብሽሙ ወጽያ خلا ግን ናባይ ትሬፍኑ ክስደድ ነይሩ አይሰደዱልኝ ታንኩም ደሰደድኩም ለይለይ ኸይት ማሊ ኦያ ሰሪድና ግን ኢሜል ኪራ ሁሉም ግን አብዝንህለክ 130 ቅርሺ ናሚታይ 130 ናንብ 30 ሰዓትንያቲ ነንታይ 130 ገለይሉ ሽዑ ወይ እንታይም ገይሮሞ ናተይን ናይት ሓወይ ደውጻለይን ስባሓን ሰብ ገይሮሞ ትሬፍኑ ንዑ ኻኾም ኢሎም ሞሎ እጂ አነ كمي بخمي دام بخم زاتيس كمي تزويبلو نيرا كلتينا مميت سالاسا مخفلنا نيرنا مالت بناتهم فيلر ايوه اجي مزحتي جيزيسي كستاي كنستوعل لنا نغرات كله تسكيمنا يان كيدي بنا ناتنا فيلر يسخريلنا يا قومي بالدل يمز كل وطن حسله تتحازي thank you for the حرفبو انا استحافش ومنادان منانوخ حتى دليانيرا ولا تمكلوت انتي مثل حجيلكي عبت كلاسي ولا عربي خون ولا خلوت علمتي خون عام سمعهم انا قلت سمعنا يدليوني لكي نمتاي مثلكي انتي تمخنيات
እንታይ ድዩ ኣነ ከም ተረዳእኒ ሶሪ ክኸስ ኣይደልኒ ግን ኣለዉ ቅድሚና ዝመፁ ቅድሚ 5 ዓመት 6 ዓመት ዝመፁ ብዙሕ ተሳታፍነት ኣይነበሮምን ከምዚ ሕጂ ደሎ ኣይኮነን ከምዚ ሕጂ ብኡ ይግምግሙና ኣለዉ በቲ እትዮም ምስናና ዝመፁ መስተድ ሰትዩ ከዓ ይግምግሙና ኣለዉ ኣክቹዋሊ ዓንተ ያ መንጎ ስለ ዝቆረፅኳ እምበር ኣብቲ ትምህርቲ ዝነበርኮ ማዕረ ተሓሲስና ሓላፊ ምስ ነበርኮ ገሪሞ መሳይ ፅቡቅ ተዘራረበ ኩሉ ታሽምቲ ቅድሚ ሕጂ ዝነበረ ሓፂበ ዝነበረ ዊን ፅቡቅ ነይሩ ነጥብክ እንታ ኮይኑ ኢልና ምስ ሓላፊ ፅቡቅ ነዊሕ ሰዓታት ተዛሪብና ብድሕሪኡ ትምህርቲ ቀይረ ኣብቲ ዝነበርኮ እንደገና ከምቲ ናይ ቅድም ዝነበረ ፅቡቅ ነጥበ ይመፅዩ ሕጂ እንታይ እዮም ዝገብሩ ከምዚ ሞር ምስ በርታዕካዮም ብኩሉ ምስ ረታዕካዮም ጥራይ በቃ ካብ ናቶም ክትእለየሎም እዮም ደልደለው ሕጂ ንምንታይ ንሕና ንእለ ሓቅነት ከለናስ ንምንታይ ንርሕቅ ሲድብል ደሎ ኣነ ሕጂ ከምኡ ጌርና ክንደይ ግዜ ኣነ ሎም ዓመት ሌረ ክገብር ዝግብኣኒ ሞት ሌረ ዝገብሮ ዘለኹ ኣነ ይኽእሎ እየ ጥራይ ጃስት ነታ ሰርቲፊኬት ንኽሕዛ ጥራይ ሕብ ዝዓዲ ሕጂስ ንምንታይ ከምዚ ከማይ ከዓ ክንደይ ኣለዉ ማለት እዩ ያ ሕጂ ክልተ ነገር እንዲ ዘሎ ቀዳማይ ነገር መምህራን ኣለዉ ብቑዓት ዘይኮኑ ወይ ራሲስትነት ክህልዎ ምኽእል ወይ ከምቲ ትብልዮ ዘለኺ ፎር ኡርታይል እንታይ ይበሃል ከምዚ በቶም ቅድሚኹም ዝነበሩ ሲ ንዓኹም ከማን ዝገመትኹም ስለዚ ከምቲ ክብልዎ ፀንሑ ናተይ ርእቶ እስኺ ካልእ ሰብ ስለ ዝኾንኪ እስኺ ካልእ ምዃንኪ ጥራይ ክትርእዮም ዘለኪ ምናልባት ግዜ ይወስድ ይኸውን ግን ኣብ ሓንጎሎም ኣቲኻ ክትቅይሮም ስለ ዘይትኽእል ወላ ተማጊትዎም ሰብ ኣይሰምዑን እዮም እዚኦም ከምዚ ዓይነት ሰባት እስኺ ጥራይ ከምቲ ኣነ ዝመስል እስኺ ጥራይ ክትርእዮም ትኽእል መን ምዃንኪ ካብ ነገር ከምቲ ዝገበርክዮ ከዓኒ ምስቶም ተዛሪብኪ ገለመለ ትምህርቲ ክቀይርኪ ጉዳይ ክትፈትሒ ክኢልኪ ማለት እዩ ስለዚ መፅኡ ከምዚ ነዚ ዝማጎተልካ ሰብ ዘሎ ኣይመስለንን ከምቲ ኢሳያስ ወለትኦም ካልኦት ክብሎ ፀንሑ ባዕልና ኢና ክንገብሮ ንኽእል ኣበር ሰባት ከኣለዉ ዝጋገዩ ወይ ብሓፈሽኡ ኣነ ብሓፈሽኡ ሲ ፀለምቲ ከማን ክትብሎ ይትኽእልን ኢኻ ምክንያቱ ትብሉ ኣለኺ ካልኦት ፀለምቲ ከማን ስለትብሉ ዘለኺ ሲ እሱ ይገሪሙኒ ንምንታይ ንኤርትራውያን ዝፈልይዎም ንምንታይ ከምኡ ኢል ክትሓስቢ ማለት እየ ያ ቴንክ ዩ ፌቤ ሓራይ ካልኦት ምናልባት ሓሳብ ከይ ገለፅናዮ ክንሓልፍ የብልና እንትብልዎ ተሎ ኣብዚ ተላዒሉ ዘሎ ኣርእስቲ ብሓፈሻ ማለት እዩ ኣብ ኩሉ መዳይ ኣምለሶም ኦኬ ኣምለሶም ዛረብ ደሊት ፀኒሕ ይመስለኒ ኣለኻ ዶ ኣለኹ ዚያፎን እንዲያ ምስማዕ እንታ ክላኩም ፀኒሓ ኦኬ ሓራይ ኣውፅአ ኣለኹ ሕጂ ዚያፎን ኦኬ መጀመርያ ተንኪዩ ክብለኩም ይደሊ ንኩላኹም ነልና ካልኣይ ቀፂለ ኣብዚኣ ናይ እዚኣ ዘይምግዳስ ትብል ኣብ ናይ ስራሕ ኩን ኣብ ናይ ትምህርቲ ዝያዳ ግን ንሕና ናይ ስራሕ ኣነ ዘጋጠመትኒ ክሳይከብል ንእሽትሊት ክውስኸላ ብዛዕባ ናይ ኤርትራውያን ሰብ ኩሉ ግዜ ኣብ መስተ እዮም ኣይሰርሑን እዮም ገለ ኤርትራውያን ስምና ጥራሕ ኤርትራውያን ብሽም ፀለምቲ ጥራሕ ኤርትራውያን ዝብሉ ኤርትራዊ ኢሎም ክሰደብሉ እምበር ዋላ ካልእ ዜጋ ከሎ ምን እዩ እቲ መንነቱስ ክሳይብልዎን እዮም ኣይፈልጥዎን እዮም ኣብ ባህንሱ ኤርትራውያን ብዙሓት እዮም ዝሰትዩ ብዙሓት ኤርትራውያን ሓደ ኤርትራዊ ኣብ ባህንሱ ብዙሕ ሰብ ይርእዮ በብዝኸዶ ከዓነ ንዑ ይገልፆ ነቲ ሓደ ሰብሲ ሽሕ ገይሮም እዮም ክሰደብልዎ በዚ ሕጂ ዘጋጠመኒ ቅድሚ ሕጂ ኣብ ስራሕ ንዓይ እንዳሰርሓ ከለኹ ሓቲታትና ሓንቲ ሸፍ ናይቲ ትካል ማለት እዩ ኣብኡ እንዳሰርሓ ከለኹ ኤርትራውያን ከምዚ ኢሎም 4 ሰባት ኤርትራውያን ተሓቲቶም እቶም ክልተ ኣሽለኹ ኢሎም ኮይዶም ስራሕ እንደሊ ናይ ስርሕና ኢሎም ኮይዶም እቶም ክልተ ከዓ ሓራ ኢሎም ንስኻ ከዓ ሕጂ ኣብዚ ትሰርሕ ርኢካ ካብ ኤርትራውያን ክሳይ ቁርብ ተወሰኑ ሰባት የድሪ ገለገለ ኢላትኒ ኤርትራውያን ኢልያ ከዓ ናይ ሽዑ ሕጂ ብዙሕ ቋንቋ ይዘረብኒ ነይረ ቁርብ እየ በቲ ሓጋዝ ግን ነይርኒ ምሳይ ትሰርሕ መሳርሕተይ ነቲ ናተይ ዘረባ ይርዶይ ኣነ ከዓ ንዑ ክሳይ የብሎይ ማለት እዩ ንሱ ይፅቡቅ ገይሩ ንዓዲ ነግራ ሓሳበይሲ ይርዳእለይ ነይሩ ማለት እዩ ብከምዚ ሕጂ ኩሉ ነገር እያ ሓደ ሰብ እትዮም ኣብ ስራሕ ዘለዉ ዝሪኦም ሰብ የለን ንዓይ ሕጂ ንስኺ ጥራሕ ኣብዚ ዘለኹ ወይ ካቲ ምሳይ ዘለኹም ጥራሕ ዝርእኒ ዘለኹም እምበር እትዮም ካልኦት ኣይርእኒ እዮም ዘለዉ ነቲ ሓደ ብትያ ባንሆ ቢራ ሒዙ ዝርእዎ ዘለዉ ግን ብዙሓት ሰባት እዮም ዝርእዎ ዘለዉ ንዑ
ስለዚህ ሕጂ ነቲ ብዙሓት ሰባት ዝረኣይዎ በብዙ ኸድዎን ድሕሪ ገሊፆሞ ንዑስ ንኤርትራ ምልእቲ የፀዋዓ እሞ ኸ ኤርትራዊ ዲ ኤርትራዊ ኣይተፈልጥም ብሽም ሕብሪ ፀሊም ምዃኑ ጥራሕ እዩ ገሌለስ ከምዚ ታሽም ተበልዎ መራ ኣብቲ ግዜትስ ተቐይራ ሽዑን ጥራሕ ኣብኸላ እምየያ ማለት እዩ ከምዚ ናይ ሓንቲ መዓልቲ በቲ ትካል ማለት እዩ ከምዚ ፍሬን ራይሰ ነርና ኣርቤት ራይሰ ኣብቲ ትካል በዓለም ንበልዖን ሰትዮ ኮፍ ኢሎምና ከይድካ ሽዑ ኣብቲ ትውዕለሉ ገለ ኢኻ ከፍ ኢልካ ክታይ ተብሎ እቲ ንበልዖን ሰትዮስ ከፍ ኢሎምና ነይሮም ሕጂ ንሳ ከምኡ ኢለ ክሳብ ምሰበልኩስ ናይ ብሓቂ ኣነስ ከምዚ ኣይመስልን ነይሩ ገሌላ ክሳብ ምእሽሽ ገለ እቲ ትበልዖን ሰትዮንስ በዓላ ከፍ ኢላ ተለይ ሽዑ ከምኡ ሰርካ ማለት ሕጂ ከምዚ ዝበልኩም ሞይ እቲ ክትብልዎ ፀኒሖኹም ኢኹም እቶም ፅቡቕ ረኣይ ዘለዎም ሰባሲ ንሶም ጎሊሖም ክወፁ ምስ ማዕሮን ሓባቢርካ እዚያስ ናይ ብሓቂ ኣስሚራላ ኣለኹ ከም ክብል ኢለ እንታይ ብለን ኣረይ ብዙሓት ሰባት ሽዑ ኣረዲያ ነጊርያ ከዓኒ ኣነሲ ወረቐተይ ክትመፃኒ ኢለ ኣይተፀቢኹን ወረቐቶም ከይሓዙ ከሎ ብዙሓት ሰባት ኣነ ሕጂ ዝፈልጦም እዚኦም ትብልዮም ዘለኹ ወይ ይሰርሑ ሰባት ኣይፈልጥ እየ ኣነ ዝፈልጦም ዕረኽተይ ምሳይ ኣብ ካምፕ ክነብሩ ግን ወረቐቶም ክሓዙ ስራሕ ዝሓዙሉ ወረቐቶም ክሓዙ ሌረት ዝጀመሩሉ ኣብ ከምዚ ትካላት ገለ ኢለ ሕጂ ምስ ክሳብ ምሰበልኳ ናይ ብሓቂ እሚነ እያ ንዖም ክእምኖም ዝኽእል ከዓኒ ከምዚ ኢልካ እንድሕር ደፊርካ ተዛሪብካን ወይ ከዓ ከምዚ ዝበልኩሞ ከዓኒ ምስ ማዕሮን ተሓባቢርካ ከዓኒ ከምዚ ሓደ ከምዚ ናይ ከርዲ ገለ ዝሰርሕ ከመን ኣብ ጋዜጣ ገለ ምጥሞ ኣለዎ ኣብዚ ኣረብ ካንተን ኣረብ ሓደ ወዲ ሽሙ ካረሲዑ ኣለኹ እምበር ከም ሕጂ ከምዚ ዓይነት ከሎ ከዓኒ ዝሰርሕ ድዩ ናይ ብሪለ هو نبريل واني أذكر قال ممرنا ولا رياتنا نيرانا أنا يعني هو كمزي مع كمزي نخمزي حجي بتصح تقولوا سبعة ساعات في رقيب نتي سنة كغيره يقل بحراي يعني يغني لنا ملا سمحوي بتعم يغني لنا يا السيو كلاتنا سمعنا بكندنا خيرسي نحنا حساباتنا ناس نهب نخلوت تي مخنيات سننجر إذن يتحكي الناس تشالنج نكبروا ميو سلازم تصبوا حساب ثانك يو اوكي هراي بينام مجمرتا سلام سمع الله خدي هو سمع الله خانكو على السلام مزقا يغني لنا بتاع صبو ايرتراويان كم زعينت مدوات كتبالو كعخن بتاعني مالت قنبينيا اجي سب تتمكرو خلاوت صبو نغاريو ابز خباب زون انا زقمطلو درغا مس سياس بو اخلو طعمو دوللنا بحنسا النبي تجيتو بعزنا مالتي ابتي سلامنتاينا إيرتراويان مالستي بزعبا مسلنا ويمسلنا زين بل بزعبا قلعو العيلان زاربا صنيحين بزعبا مسلنا وكسب العيلي سب كزارب صنيحين عميقي بزيحي نزاربا لنا نقر مالتي بزح بتعم خب سفيح حجي مبزحتو إيرتراوي قانقا دي ملخة سقام زلو ناي ولادو دخانة متعش مزي فلت مالتي بزح كمهر زلو نقرات الله مالتي قليل عمتها هاي قولتنا بزعد خم تمقري قلقلة زقاتم ويقلقلة أبو قلعو زوارد محسيتي كزارب مدلخني إشتي مالتي هجي انتايو خلات قلعو لوني أبتمرت بسي حمزو ماسو دفلاي أبين تانياتان عاي ممر سلومن آتيومسي بزعبايا ويكا هو تقبيلو أطرح الخيد تخونا يتكون بزي قدس انتاياتا حساب برديت هنا يكون نتولادي نتقول حيث خيدو كحتلون انتي قبو أبينا درجة يدلو انتي كخبر قبو نمسأخ انتي كم عايش قبو زي حتى تولادي درجة دبز حنا خباي جميل كا دبز عبرة سبنايو كم مبدأتو يكاس أجمع زلو نزي نجارز إن حردا كعرخوين غا أبكم زعيم ماسمي دايركا انتي مسالاتو انتي هاي خبر دلو بيناي من قد ينز نجارز خبط حزلو كل جزء خطر بما عند حسكا دي خاطر كيدوي كل جزء نتايا يا تبهال قال تاجي خمس كا كيزلكا أولاد كا سخات بودي خاص داغم ولاد كون غدا كم زلو مردا يدل مالتي حجي اب مبزحتو جزء ابزي امجمرتا ابز عدو زات كل انا كم تتغاط من مالتي قانقا دحرت هيكون تمهر لك تمهر كا اخات مسعود لك دحرت اب غزا خات عبيدك توعكم كان كوميونيكيشن دي هالي مستقبلات ويك كونتاكت نرديبك تمصيت خلني خا تمهر زلك نغرات الله مالتي
ኣብታ ቤት ትምህርቲ መጀመርታ ግዜ ንሓደ ሰብ ሒዞም ኸይድ ኣብታ ተመክሮ ይኽመሰኩም ማለት እዩ ክትርጉመሉ ሒዝዮ ኸይድ ማለት እዩ ነዚ ሰብ ሒዝዮ ምስከትኩ ወልሓንቲ ዝፈልጦ ነገር የለን ውላዱ ከዓ እንታይ ጽቡቕ ኣለዎ እንታይ ሕማቕ ኣለዎ ክገልጸሉ ክኽእል ኣለኒ ማለት እዩ ነዚአን ሕጂ ነታ መምህር ኩሉ እዚ ንዝን ፀገማት ኣለዎ እዚ ንዝን ጽቡቕ ነገር ኣለዎ እዚ ንዝን ከዓ ክገብሮ ዘለዎ ንመጻኢ ኢልካ ኩሉ ሓበሬታ ክትበላ ኣለካ እዚ ንዝን ኢላ ሕጂ ቆልዓ ፐርፌክት እዩ ብጣዕሚ ወልሓንቲ ዝጎድሎ ነገር የለን ካብኡ ንላዕሊ ክኸውን ግን እንታይ ክገብር ኣለዎ እቲ ወላዱ ኸ ኣነ ከዓ ኣብቲ ናይቲ ወላድ ቦታ ኮይነ ነቲ መግለፂ ነቲ ቆልዓ ሂበ ነቲ ዋናውን ሓበሬታ ሂበ ማለት እዩ ኣብ ብዙሓት ኤርትራውያን ክዕረ ዘለዎ ነገር ልዕሊ 60-70 ከሚት እንተልኩ ምግናን ዘይኮነ ኣብ ዝቕመጠሉ ዘለኹ ከባቢታት ማለት እዩ እዚ ነገር እዚ ዓቲብኩም ትሰርሕሉ ዓብዪ ተስፋ እገብር ማለት እዩ ብዙሓት ሕብረተሰብ ወይ ብዙሓት ስድራ ቤታት ተጎድኡ ከም ዘለዉ ምርዳእ የድልየኩም ማለት ሓደ ካልኣይ ነገር ኢንተግሬሽን ዳ ጎዲልና ኣሎ ብሓቂ ቁሩብ ሕጂ ኣብ ኤርትራውያን ምስልና ተቐይሩሎ ኢልና ክንዛረብ ንኽእል ማለት እዩ እቲ ነበረ ናይ ቀደም ሕማቕ ምስሊ ጸሊም ምስሊ የለን ክንብል ንኽእል ኣብ ከባቢና ማለት እዩ ኩሉ ሰብ ብዙሕ ኣብ ስራሕ ተሰኪዑ ትሪኦ ኩሉ ሰብ ኣብ ስራሕ ተዋፊሩ ንሪኦ ኣለና ማለት እዩ እኹል ድዩ ግን እዚ እንድሕር ኢልና ግን እኹል ኣይኮነን ክንደይ ከዓ ስሪኡ ምሊቑ ኣብ ካልእ ዘይተደልዩ ነገራት ተዋፊሩ ዘሎ መንእሰይ ትሕቲ ዕድመ ውሑድ ኣይኮነን ነዚ ከዓ ኣብዚ ሓንቲ ኣብታ ኢሳያስ ተዛረባ መጀመርታ ቁሩብ ድሒረ ስለ ዝኣተኹ ጸለውቲ ሰባት ኣብዛ መስመር ኣምፂእናስ ፀለውቲ ነቶም መንእሰያት ክቕይር ይኽእል እዩ ዝብል እምነት ኣለኒ ኢሉ ነይሩ መስለኒ እዚኣ ዓቲብኩም ክሰርሑላ ከዓ በዚ ጋጣሚ እዚ ክሕብር ፈቱ ኣነ ከዓ ዓቕመይ ዘፍቅዶ ክገብር ይኽእል ማለት እዩ ኣብ ከባቢ ዘለዉ ጸለውቲ ሰባት ድዮም ወይ ዝኾነ ነገር ክገብሩ ዝኽእሉ ብፍላይ ኣብ መንእሰያት ዝገጥሞም ኩነታት ማለት እዩ እዚአን ኣለዋኒ ካልእ ብጣዕሚ ጽቡቕ ከመስገንኩም ክሓልፍ ኣይደልን ነዚ መደብ እዚ ምድላውኩም ቀጻሊ ምሳኹም ኣለኹ ተሓገዙ ዝኽእል ነገር ከዓ ተሓጋገዝ ማለት እዩ ያኔልና በዚ ኣጋጣሚ እቲ ብፍላይ ኣብ ቤት ትምህርቲ ከይዶም እቲ ጌሽ ብሬክ ክህልዎም ከሎ እቲ ወለዲ እንታይ ክገብሩ ከም ዘለዎም ብመልክዕ ድራማውን ኣብዚ ኮርሳት ዝግበር ናይ ኣተዓባብያ ቆልዑ ዝምልከት ፌበን ተቕርቦ መደቡን ምናልባት ኣብ ካንቶን ኣርጋው ምስ መፃና ክትርእይዎ ኢኹም ኣብኡ እውን እቶም ወለዲ ከይዶም እንታይ ሕቶታት ከልዕሉ ኣለዎም ዝብል ብመልክዕ ድራማ ዝቐርብ ጌሽ ብሬክ ወይ ከዓ ዝርርብ ናይ ወለድን ናይ መምሃራንን ኣለና ኣብኡ እውን ዝያዳ ክርአ ይከኣል እዩ የቐኒልና ቢንያም ናይ ባዕልቲ ነመስግነካ ስለቲ ሓሳባትካ ኩሉ እቲ መምህር ሰሎሞን ክብሎ ዝፀንሐ እውን ንሱ እዩ እቲ ባዕልና ንሕና እንተደኣ ነቲ ናትና ዓቕሚ ከነርእዮ ዘይክኢልና ኩሉ ግዜ ከምዚ ልኡማት ኢና ንኸውን ማለት እዩ የቐኒልና ተወሳኺ ተለኩም መን ኣሎ ካልእ ምናልባት ኣብዛ ናይ ወለዲ ምናልባት ካልእ ግዜ ወይ ኣርእስቲ ትገብርላ ትኾኒ ክንዘራረበላ ንኽእል ግን ጽቡቕ ነይሩ ኩሉ ግዜ ክፈልጥዎም ዘለዎም ተመሃራይ ወላዲ ቤት ትምህርቲ እዮም ነቲ ቆልዓ ዝግምግምዎ ኣብ ኤርትራውን ትቕርፂ ኣሎ ግን እቲ ወላዲ ልምዲ የብሉን ናይኮሙ ብዛዕባ ውላዱ መፂኡ ሰሚዒካ ጥራሕ እዩ ዝኸይድ ኣብዚ ከዓ ከምኡ ልምዲ ስለ ደይፀንሖ ከምዚ ንፎርማሊቲ ዝኸይድ ጥራሕ እዩ ዝመስሎ ግን ናይ ውላዱ ክውስን ብዛዕባ ውላዱ ክሰምዕ እዩ ዝኸይድ ዘሎ ስለዚ ኩሉ ግዜ ተዳልዩ ፈሊጡ ገምጋሚ ከም ምዃኑ ወሳኒ ከም ምዃኑ ስልጣን እውን ከም ዘለዎ ኦሪንቴሽን ክህልዎ ኣለዎ ፍልጠት ክህልዎ ኣለዎ ማለት እዩ ትሚል ይኮነን ክሳተፍ ዝኸይድ ኩሉ ግዜ ተመሃራይ ባዕሉ ናቱ ፀብፃብ ክቐርብ እቲ መምህር ቤት ትምህርቲ ወኪሉ ማለት እዩ እስኻ ከዓ ከም ወላዲ ወደይ ምግልባጥ ይኽእል እዩ ወደይ ምዝማር ይኽእል እዩ ወደይ ምትዕፃፍ ይኽእል እዩ እዚ ከማን ክትዛረብ ትክእል ኣለካ ነዚአን ክንዛረብ ኣይንኽእል ኣብዛ ርእስቲ እውን ንስኻ ዝያዳ ብዙሕ ክትብለና ትኽእል መስለኒ መምህር ሰሎሞን ንቐፃሊ ኣርእስቲ ፈሊና ምስ ገበርና ኣላ እውን ንስኻ ከምዚ ሕጂ ኢሳያስ ዝገበሮ ከምቲ ፌበር እውን ኣብ ዝሓለፈ ምስ ተኽለ ኮይኖም ዝገበርዎ እውን ሓደ ርእስቲ ብዛዕባኡ እንተትገብረልና ደስ ምበለና ነይሩ ኣብዚ ጥዕም መዓልቲ ኣዳልው እሞ ገለ ነጥብታት መበገሲ ዘረባ ጌርና ኦኬ ጽቡቕ ዝፈይልሉ ምክንያት ሓላፍነቶም هراي فورتي خاب عنتو يقلر تولد اللي ولا كومو ناي حاسب من دي تاني هاجن اوكي هل سبالو اوكي كستاي كمزي زي حجنا يزيهم عزوم عادنا انا بو كاميروينا قال دحان اتس اوكي بصراحه كي خاطئ منو ግን ንሕና ሕድሕድና እቶም ኤርትራውያን ኣብ ከባቢና ይኹን ኣብ ንራኸበሉ ቦታታት ገለመለ ከመይ ደሉ ናትና ኮሚኒኬሽን እንታይ ዓይነት ኤነርጂ ኢና ንወሃሃብ ነንሕድሕድና ከምዚ ብዙሓት እዩ ክትረኽቦ ከለካ ገሊኡ
በቃ ስልቹ መንፈስ ይደለዎም ዛሕትዩ ወይ ከዓኒ ኔጌቲቭ ነገር ይዛረብካ ከላ ኤርትራ እንዳ ከምዚሎም ደይ ዓዲ ዓዲ ክባእሱ ድውዕሉ ገለ ናይ እትናትና ቶፒክ ናትናስ ከምዚ ፖዚቲቭ ኤነርጂ ደ ከምዚ ድሕይለካ ክኸውን ኣለዎ እየ ድብላና ያ እዚኣታ ያ ተስፋ ቁርጡኻ በቃ ከላ ገለ መለ ከላ ከማቴልካ ዳ ሞህሜ ጌራ ምዕባለ ክትመፅእ እቲ ኔጌቲቭ ብዛዕባ እዚኦም ደይኮን ኣብ ሶሻል ሚድያ ወፂኦም ዝዛረቡ ገለ ኣርእስትና ኣይኮኑን ንሶም ኣብቲ ፖዚቲቭ ንዓና ከምዕብለና ዝኽእል ነገር ነንሕድሕድና ፍቕርን ወሃሃብ ካብኣና ናብኣን ተስፋ ተዋሂብና ነንሕድሕድና ምን ኣለና ስድራ ይብልና ገለ ይብልና ብናእሽቱና ተሰዲድና መብዛሕትአና ሕጅስ ነንሕድሕድና ኣብ ተራኸብናሉ ሲ ከምዚ ኤነርጂ ናትና ተኻለ መጠን ፖዚቲቭ ክኸውን ኣለዎ እየ ድብላና ያ እዚኣታ ወሳኒት ዓንተ ሓራይ ክመፀክ እየ መርከቢና እታ ወሳኒት ዓንተበይ እውን ኢሳያስ ተዛሪብላ ነይሩ ንሓድሕድናሲ ክንበሃሃል ኣለና ክንመዓዓድ ኣለና ጌጋ እንዳረኣና ስቂልና ኣነ ሕጂ ኣነ በዛ ነብሰይ ብውልቀይ ወላ ኣብ ትሬን ይኹን ወላ ኣብ ኣውቶቡስ ይኹን ወላ ኣብ ባንሆፍ ይኹን ዝረኣኽዎ ሰብ ወላ ይፃረፉኒ ከይተዛረብኩ ኣይከይድኒ ሓደ ግዜ ኣብ ሰንጋለን ከምኡ ዓው ኣቢሎም ገለ ርኤ ከይደ ተዛሪበ ኣብቲ ፓርክ ወክ ገብር ምስ ነበርኩ ኣብ ባቡር እዚ ብሉቱዝ ወሊዖም ሲ እቶም ደቂ ዓዲ ተተሲኦምሎም ገዲፎም ነታ ሓንቲ ቦታ ነታ ባገን ገዲፎም ከይዶም ሕጂ ኣነ ተዛሪበዮም ስለምንታይ ኢና ከምዚ ሪስፔክት ዘይብሉ ነገር ንገብር ኢለዮም ሕጂ ኣዲ ዓባይ ወይ ምሳና ስምዓ ወይ ከዓ ኺዳ እንደድሓን ምስኣቶም ገለ ኢሎምኒ ሕጂ ከምኡ ስለዝበሉኒ ግን ተስፋ ይቆርፅን እየ ንኻልኦት ከዓ ድሓር ክዛረበ ገሊኦም ኣሎ مقدامي حدا أفتي ناي أسباب أبزوري كنت حريقمو ناي أسباب ناي كستيالو حجين تاجيرو انترفيو كجبر أنا ناي راديو خيدسي هيدفون يقولون هيدفون كي زي يقولوا خلوا بفيديو أولي ولا هبل حجي أفتي أسباب خاصة كمسح عرفي لي إزمت حجي تسي خيده سوري بفيديو دي خات زارب زلها إلي هو هيدفون كأبل كان هو مو أطفأ يا موني هيدفون سلا زي بالله بنورمال دولة اللي يبلو رأيه كل سبنا عخاري إكالو عاول كي أخذ زارب زلها أنا طول نات كان دمت يسمع زلوا إليه شعوب تعم سوري أتحز لي حق خيخي قلنا ويح جيرا خير أخوسي كي ترى ناس هندبت مس دولة اللي يتقبل حجي كل ما يكون زنوت زقنا زقبلوا أزيوم تحطات لبامات من أسيات هنا لو زقبلوا خانة رئيسه حجي انت أين نقبر نحن حلافنتنا نقبر كم تاي سياس عن تويز بلا لو ميتردون صباح فردوي قلنا نحن انت كلام تاي قدسن بعلو فلت اتحاد سبقن نبو ملؤنا إرتراويان شم زقيرو مخانو خردانا خلالو أنا سوق قايبلني فزيمة انت وات أم كوينة دي انت والفاس كوينة دي انت أفي وترن كوينة دي تزي تزاريبه انت قال سقيلة عندك تزارب كيس خيد I don't know قومي ايه بكا نفسي اي قبر اللي سقيلة خيد قل بستغال متن نحنا تخن قبران نخيل نقبر سبك آخر الدوي ندير تجانا نحنا ترحينا خن قرم نخيل ايه قبل دليل أنا سوق قايبلني بزا نفسي نتقامل عينة أجانا نحميلا دا هم بلت على نمبر مجلنا كينا وراح جنسوي كان تي خاص خمس تقبر بركة راودي خا أبينا حبرت السبز عبا أخاب كنت تقوله كايو ما عندنا ما يسمعك جميل كم سمعك يلا كم تلك تقدر فناندو تاي تأتي كسري بإذني بملحسة يزارب لغ يمزوب لغان تي خاص تقبر حاول إذا خمدي أس أي تبغتني أمو خمدي حجي اتناتك أقرار باون وسانيو thank you جنا نيشتي حسب على نادي جزية نيشتي يا الله أنا 10 دقائق مالت وساني تنجازا أبزون قلعو دلا مدب أنا كن إسيار في علو نير أبحانت وتاسي كيه مسكال عديمة من مالتي أبزلو إرترايان مو قلن تاخد حق زنات لو مسكيدة بحانت وتا مالتي أجي إذا فلاسيا لعل الثلاثة دخون تحت عدم نير ما بتابوتا مالتي هجي كابزوم ثلاثة دخونو قال مبزحتهم كابسنا مقبار وسع زنبور سبات يوم أجي أو تلعب أنا حني تيما خا أنت يدور بزعبة أسأل في السرارحة بزعبة كمية مدركسو كمية مدري بزوم قال حجي تنك إحنا مسكال كم وحيزان مسألة حني زين نظام إرترايان زتكم نجارة يكون نزيهم زتقومهم كما جرم إنتجريشن قبل كما جرم مويه حزو كما جرم هو تمام مرحلة أين بر نيرتراوزي كاب أفتح هجرات حيزي بفلت أزود دايد مثل كون تيما غيرن حجي خالق نجار وظافتنا نتن أنا دلكون تيما ما حجي انتايو كابزوم ثلاثة قلعو ثلاثة زنبور كلاتهم مبزحتهم إف يمانيت زنبورهم قلعين مساكين كاباتهم لعل 10 دخون قلعو سنة مقبار
دلهم سبات تحسنا دلهم سبات رخيبنا مالتي بب حدا مسدرابيتهم كونتاكت زين ورم قول نيرم مسدرابيتهم كونتاكت نبرم فتينا كاباتهم على حمشه ديم شدي تكون ابيت ما اثرتي ابلين زبد بحال بوتا له تاثيرهم صمنا سبات نيرم نعتهم من بغزي خنبصحن فتينا مالتي حجي كمزي اب صراحه حفتنا تبي دلخي بحقي بزحات سنه مغبار دلهم سبات አለው ማለት አለው عقل ይብልና ሰባት ክንህሉ ንኽእሊና አጽያፍ ነገር ኮይን ስማዓና እንተለጊብናዮም ግን ሰባት ከነፍርኸም ንኽእል ሰባት ክንመርሕኸም ንኽእል ሰባት ክንውፅኸም ንኽእል ካብኣቶም ውሑዳት ዘይኮኑ ብዙሓት ሰባት መገዲ ከነትሕዝ ከም ንኽእል ክንፈልጥ ይግባአና ያ ቀሊል ነገር ኣይኮነን ሓደ ሰብ ተባላሽዩ ስና የበላሽሎ ነዚ ከነእርሞ ሎሚ ተርድኦን ፅባሕ ክርድኦ እዩ ፅባሕ ኣይተርድኦን ድሕሪ ፅባሕ ከም ዝርድኦ ክንፈልጥ ይግባአና ይቐኒየለይ يغنيلنا بنيام حوي يغنيلنا حراي قال توسعت لنا ابو ساره زياده ليش انا كم حبريتات اوكي مامي حنصب انا كمزي عم انترفيو قبر نيره قاللي حجس نتي بفلايزي انا نحنا كوميونيكيشن مفتار ايربرا انا نحنا بفلتات مفتار سي وي كمزي بملكع اب غودنا خمزي انترفيو مغبار حتى انت يالو ابزي انت كتقبر تخلي الكاس كم عين حتات ببزح تتمز تسبسي انت نقاقه معناته ابزي كمت زيك على اب منقدهم انت خينو او خلا كم زي معد دخونه نغير انت لي حجي اب دخونه غودنا خيرم حبريته هو يا قوم تتكبر يبلع ناس كمونه صبو حسب اوكي حراي مركب ثانك يو منى حبتي مركب دمص يخفتيا دمص خفتيا مركب انا كم حسب انتاي نقولكو ولا كابتن مكروي مالتي اوشتي 3 عامات بزح بناتي تمكرو مالتي نخد فولطو نخد ميميو تي انتجريشن ناي بحق كبيدي حجب عقمي كريو كله سبنا الناس عقمي فلالي نابنت قطراو نابراز نبروت كتيفو افتحبت السبناي حدش اتي وزلو ناي موات تقولو الله قال لي هاني ناتو دخمتات الله تدخمت دخمت زي كونه تفطراوي ناتو حيدي سبتي عميت كاي تونها جن انا انت يبل درز حق تفلا ابزريون ولا بنتقولون ما كان يدك امستير الزار تكندي نحنا دك انستيو مالتي ابتلوتي عبي ترى لنا بنتاب دكنا ديو ولا صبوتنا عبلوت كنا مسنخد نحنا هنا قل انا زريو دلو حج دبز حق حداري نامنت حداري انا لك 3 ساعات لو لك غبرو زغبان لك عصراح كاستطفانو انت يا خفري كبدك انت يا خفري هذا نفس الفتشا ولا خدكو حج خندق في انا حق ابز خدكو مزراب دحاني اي زاربني وزحقن ملقتي كني حلت يي بالمغنياتو بزعبا دقيق زارب يمرت معنات بزح جيغالو بزح كمهار الكابتن قالو يسرق ايه بزح غيزه ስለዚህ አፍቲክ ከወልና አብነት አባና ብዙህ መራኸብነት ተሳታለና እዚ ፍራውን ትሬት መሳልሎ ሙኪ ገለዝ ባህል ናይ ደቃ አንስትዮ ዝራኸብ ቦታ አለና ናይ ደቃ አንስትዮ ናሽ ትሕቲ ዝተወልዱ መራኸብሎ ብዙህ ዓይነት ታሽሙሎ ማለት መራኸቢታት አሉ ኣብዚ ሳተፋዶ ተይልክን አይሳተፋኒ ሕጂ እዚ እሶም ዓቅሞም ይገብርሉ ابت انتجريشن كن دخمت علنا بنتينا انا اجي قلت دقي غالي ابي حذايا خيطكم نبركو كساب حدا كيزه تنفاسي يوصني مخنياتو كدنا في انتجريشن دك خمسه انا زلوكو كتليه اذا عينت نتفكنا لنا بدحريهم دقنا كابانا خسر قدقولو نفسنا يكوننا ابت حبرتسبنا هنا هاني قطراونا براز نبرو اب كتما زعابين حجي فلالي خاطري اختي لاله كمهنات قاليوم قطيفهم توصلو دخمات ايكونن بهرياو زعبيه كخ غدفو يتخن هاي غدفوني اني قنعو كمي غير افتي حبرتسب اتيو يدل خي محايشو اذي كان زنادن وي حدا نادن مدد تداليو عبي تاشمو انت زوها بلمو سب حسابو مجريتي زغطمو زلو ابغزو شغراتو مدي اسيب عيني تراي سلمتاي دي واتساب كم مرخبيتات كتبل ايتقدليخا اوكي أنا يكون عندك جمودة لا تسكويني سمعنا أنا هاي اللي بحرية وناسكا تفوتروها مالتي قاليو كاتيفو خافوتو زي واتسالو قالي نابنا تاكو ترانا ننساحج سمرتنا نابنا تاكو ترانا تقاطير ساعات حدا ساعات بيو تاشمولو حج سلمنتا إنا
نزك نلوط ودين دلي أنا ولا نفعتي وي كنزي أنت خوينة ስለምንታይ አይነት ሓደ ህብረተሰብ ወላ እንዳተዛረብኩ እኳ ከይዳ ክልን ግን ለውጢ ከንትክክል አለን ባዕለይ እዚ ግን ተሞክሮታትና እዘን ንኣብነት ተሞክሮታትና እንተ ንገልጽ ማሓደ መዓልቲ መደብ ተዝዳለኹ ናይ ትምህርቲ ክብሎ ዝፀንሐ ሕጂ ደቅናት ንፈልጦም ፈልጦም ኣነ ዝበዝሐ ግዜ ነታ ዓባይ ጓል ክፈልጣ ኸለ ኣብቲ ካልኣይ ሳልሳይ ግን ይፈልጦም ዝልን ፈልጦም ኣይክእልን እዩ ስለዚ ብኸመይ እንታይ ክንዋሳዕ ክንክእል ከም ዘለና ሓደ ያኔልና መርካም ካብዛሎም ማዓንቲ ግን እንዳተዛረብኩ ኢና ንብል ዘለና ሕጂ ካብዛሎም ማዓንቲ እንዳተዛረብና ንኸይድ ኢና ንብል ዘለና ኣላ ክንዶ በዓሩታ በዓል ናዝሬት እንታይ ዳዳያት ፊኽን ኦኬ ሩታ ምልክት ጥራሕ ትገብራላ ትጽሕፋላ نسمع لنا نقدر كنمهاربة نوهالن سمرت اوكي صبوا هراي مو 45 دقائق تقريبا انا لو ابزين 45 دقائق ملا زلو ነገር እንድሕር ኣሎ ኮይኑ ሚኪል 45 دقائق 15 دقائق سوري هم يرن له ሚኪል አለከ ሐሳብ ምናልባት ካፕተር እስተዘይ ውፅአኩም ኣብታ ናይ ረሲት ምተዛረብኩ ነይራ መና ፎርቱና ዳሽማ ተዛሪባና ናይ ረሲት ሓደ ዳ ገና ሃብኒ موبايل كساي زبلت هو تجاجم አይኮንም ተደርቢሽም አይኮንም ኮነ ለምን ዝገብሮ አምዚ ፋይለሪ ገብሮ ምንድልኪ አይኮንም ፐርፐዝ ለም ዝገብሮ ተትረሲት ንخلتهم ሰድልካ ወይ ንዓኺ ይቦ ከፊልኪ መርሐባ ተቲዞል ድሕር ከፊልካ መርሐባ هو ሱንዲላ ቆም ይጋጥሚ ዋላ ሕጂ ንዓይ ይጋጥመኒ ግን ይሕዞም ያኔ እሶም ግን ሕራይ በል ኦኬ ጽቡቕ ኣለኻ እንኳዕ ነገርካና ገላይሎም ኖቲስ ገርና ያለና ኣብቲ ኔክስት ተጎድለልካ ይብልኻ ኣይጉድልዎን መልሶም ካኸም ኣሰጥልካ እጂ እስኻ ኩሉ ግዜ ክትነቅሕ ትክእል ኣለካ ሕጂ ረሲት ክመጻና ከሎ ኣሕዋት ብግቡእ ድዩ ኣይኮነን ፈሊጥና ኣስተውዒልና ክንገብር ኣለና እምበር ዕዳጋ እዩ ኣውስላንደር ምዃንካ ሽምካር ኢሆ ገለ መለታት ሓድሽ ምዃንካ ሽዑ ኖርማል እዮም ሰጥልካ ጠፊኦም ኣይኮነን experience not a comi zibin thank you سلي حوالي thank you فيبو حرا اوكي حرا يسوق من لسك يعني فيبو قامه مسكه حنت خبلاس دل بحافه شو عبدنا يسالي كما يرينا قال خبل كله خصي خنفلطو زلنا ولا نحنا نحر تقبلنايو كم زي كل جزيسي اب زخونه هاجر سي سدتنيا مسمص حدش عين سدتنيا عليت حجي كمص كلو سي زخونه ነገር كمزي فور اورتايل مونتاي بحال كمزي اقدم كبزعبو زلك حسابات كيف لطكايو خلخا كبتز اقدم كفريد كاتن جوديس عينت هو كمزي حجي ابز عدسي كم بزح حليفو متقلاين كم جبروهم نيرهم ألبانيا مسمت ألبانيا خوينهم نتوم سريلانكا أوروبا كم جبروهم نيرهم من هذا نتقلاين سي بالتعمي سجاب قربا جزيسي كم زي حجنا دار كسرت سنة جنريشن مسمت أيام كم زي نورمال دك عدخ خوينهم مالتي حجي انت الآن نحنا خمنكم إلنا تقبلنا يو that's part of it نحنا انا خنفع زلنا نحنا انا مسك زي خنريهم زلنا اتم next generation كاني انت داني تواهيتنا نحنا انعم ابنت كينا مو ابزخوا هادو خيلم نا ابناتنا زلوم ريتو اندا تغير خيدي إلنا نحر حاسب ناسي كحجز خيل خول دليه معناته فلطي انا خمين طلعن كما ريهم نيرهم كما يتغيروا ونسو thank you فيبو يا حجكو ولا تاريخيكو قدمي 3-4 عام زنبره ابل تشحن 10 شمونتن زنبره كل انتن ميدياتات وقحت صبح بزعبانا حماق طرحين زربا نيرن حجي كن زحيلو لو منصر حجي نعو نتزحيلو زلو نحنا خامور زياده بزبلص خنسرحلو منتي امبر زتولي زلخيا قنعيو يسو أنا سنتي قعدت كده لبصير منالبات نايميد بس إذن لنا جروب كوي كا محبرسي مست تراخبور لهم صباح الروندي ويقله
ተقولታት ኣሎ ዶ ከምዚ ክንብሎ ፀናሕና ጸሎቱ ዝኾኑ መንእስያት ኣብ ጽቡቕ መንገዲ ደለው መንእስያት በዚ ማሕበር እዚ ወይ ዝኾነ ነገር ናብ ሜድያ ክቐርብሉ ዝኽእል ነገር ብኻልእ ብዝተፈላለየ መንገዲ ክቐርብ ክእል እንዲ ግን እዚ ከም ሓደ ዕላማ ተታሒዙስ ዝኾነ ነገር ተقولታት ኣሎ ዶ በዚ ንኸዶ ዘለና ደረጃ ማለት እዩ እንታይ መስለካ እሱ ሶሪ ወዲኻ ኦኬ እንታይ መስለካ ሮን ኣዝዩ ጥቡቕ ዝኾነ ቅርበት ኣለዎ ምስ ሜድያ ምስ ጋዜጣ ይኹን ምስ ሬድዮ ይኹን ምስ ቴሌቪዥን ኣብዚ ዓዲ ማለት እዩ ኣብ ዝኾነ እዋን ከዓ ነዛ ንኣብነት ነዛ ኤሪዙም ከነላልያ ኢሉ እንተዳ ዓዲሙ ዕላማ ናይታ ንራኸበላ ዘለና መደብ እንድሕር ገሊፅካ ካብኡ ዝዓቢ ዓወት የለን ንምንታይ ኢና ንራኸብ ዘለና ንሕና ኣብዚ ንምንታይ ኢና ከም ኤርትራውያን ተኣኪብና ባዕልና ውሽጥና ካብ ውሽጥና ናብ ውሽጥና ጌርና ስለምንታይ ኢና ንላዘብ ዘለና እወ ንሕና እቲ ብዛዕባና ዘሎ ኢሜጅ ተን ሜድያታት ብዛዕባና ዝዛረብኦ ዘለዋ ሓቂ ዘይምዃኑ ንሕና ኤርትራውያን ከምዚ ሃበን ንህበይ ይገብር እንዳበለ ዝዕበየልና ሕብረተሰብ ኢና ንሕና ብፃዕሪ ብናትና ፃዕሪ ብናትና ሓርኮትኮት ክንነብር ንደሊ ሕብረተሰብ ኢና ስለዚ እዚ ኣብዚ ሜድያ ብዛዕባና ዝበሃል ሓቂ ይኮነን ከም ኩሉ እቲ ሕብረተሰብ ጌጋታት የብልናን ማለት ኣይኮነን ካብ ብሱል ጥረ ኣሎ ንሕና ግን ጎሊሑ ብዛዕባና ዝዝረብ ሓቂ ዘይምዃኑ ንምርኣይ ኢና ዛ ግሩፕ እዚኣ ፈጢርና እያ ኢልና እንተደኣ ብዛዕባ ዛ ግሩፕ እዚኣ ተዛሪብና እዚ ትዛዓበየ መልእኽቲ ኮይኑ ስምዓኒ ንዓይ ሽዑኡ እዚ መልእኽቲ እዚ ከዓ ኣው ንሕልፎ ኤርትራውያን ብዙሓት ዩኒቨርሲቲ ዝመሃሩ ዶክተሬት ዝመሃሩ ማስተሬት ዝገብሩ ኣብ ስራሕ ሰሪሖም 100% ሰሪሖም ነብሶም ክኢሎም ዝኸዱ ኣብ ሓፂር ግዜ ዕዉታት ኢንፍሉዌንስ ዝገብሩ ፀለውቲ ሰባት ኣለዉ ንሳቶም ግን ኣብ ሜድያ ኣይመፁን እዮም ኢልና እንተዳ ተዛሪብና ነዞም ሰባት እዚኣቶም ሃሰስ ክብልዎም ክጅምሩ እዮም ማለት እዩ ስለዚ ሲ እቲ ተኽእሎስ ዘይከኣል ኣይኮነን ንምባል ምናልባት ፌስቡክ ትሕግዘኒ ትኽእል እያ ኣሶ ብኤንሲቢኣይ ሜድያ እወ እንተዳ ዝኾነ ኣይድያ ኣሎ ምስ ኤንሲቢኣይ ተዘራሪብና ክትግበር ዝኽእል ነገር እዩ ብወገን ኤንሲቢኣይ ዝግበር ከምቲ ዝበልኩም ንኣብነት ሕጂ ዝሓለፈ ዓርቢ ከድና ነርና ኣብዚ ትምህርቲ ቴምፖስ ዝበሃል ኣብ ክስናኽ 10 ዝምህሩ እዮም ግን ምስ ፖሊስ ክልተ ግዜ ኣብ ዓመት ኣብ ጃንዋሪ ክልተ መዓልቲ ማለት እዩ ወርክሾፕ ግበር ኤርትራውያን ይመፁ ከምዚ ምናዳ ንኣሽቱ ኦደር ከምዚ ሌየር ዝገብሩ ድዮም ወይ ኣብዚ ዓዲ ክትወሃዱ ዝኻሉ ገለመለ ከምዚ ዳይሬክት ኮንታክት ምስቶም ፖሊስ ይገብሩ ከምዚ ጣውላ ተገይሩ ግሩፕ ኮይኖም ኩሉ ግዜ ሽዑ ኤንሲቢኣይ ይሓትት ዩንግ ኤሪትሬር ብሪክንባወር ምፁ ገለ ህብል እዩ ኦንዳን ንሶሲያል ኣርባይተር ንመማህራን ንፍራይቪሊገ ከምታት ብዙሕ ወርክሾፓት ንህብ ኢና ብዛዕባ ኤርትራውያን መን ምዃኖም እንታይ ከም ዝኾነ ትፀገሞም ንምንታይ ፓሲቭ ክኾኑ ከም ዝኽእሉ ከመይ ገይሮም ክሕግዝዎም ይኽእሉ ወላ ሓደ ግዜ ንዓና ቻሌንጂንግ ዝኾነ ሕቶታት ሓቱና እዮም so we try our best ግን እንተዳ ዝኾነ ኣይድያ ኣለኩም ካባኹም ከምዚ ጌርና ሲ ኣብ ሜድያ ክነቕርብ ንብል እንድሕር ኮይና ምስ ሮን ተዘራሪብና 100% ሹር ክነተግብሮ ንኽእል ኢና ያ ተመሊሳትልካ ዶ እሱ ተመሊሳትለይ ከምዛ ዝበልክያ ንባዕሉ ዕላማ ናይዛ ማሕበር እዚኣ ሲ ዓብይ ትምህርቲ እዩ ስለዚ ብኡ እንተደኣ ጀሚርና ሓደ ዓብይ ነገር ንገብር ኣለና ማለት እዩ ትምስልናስ ብኡ መጠን እዞም ሰባት እዚኦም ሲ ሽግሮም ባዕሎም ክፈትሑ ዝፅዕሩ ደለው እዮም ስለዚ ገለ ነገር ሲ ክንውጠልና ኽእል እዩ ከም መበገስ ማለት እዩ ኣብ ስራሕ ንእሽተይ ነገር ክውስኽ ከይበልኮ ንእሽተይ እያ ስእልና ክብል ከለኹ ምግብና እሱ ከማንቲ ስእሊ ኣባና ዘለዎም ብዙሕ ግዜ ዝሰምዑ ኩሉ ግዜ ሓቱን እንታይ እዮም ዝበልዑ እንታይ ይፀገሞም ወደር እቲ ገዛ ኩሉ ይጨኑ ትስካላ ይጨኑ ገለመለብሉና ሶ ቀዳማይ ነገር እቲ በርበረ ዘይትብሉ እዮም ሻርፈ ሽጉርቲ ጠስሚ whatever ሕጂ ብከምኡ ፈሊጦምና ወደር ሕጂ ኣብ ሓደ ቦታ ሲ ናይ ብሓቂ ፀገም መፅዩ ከምዚ ኣብቶም ሞንጎ ክስታይ እቶም ገለ ጎረባብቲ ሕጂ ኣይፍለጥን እዩ ዘሎ እንታይ እዮም ክገብሩ ካብ ሓደ ንላዕሊ ፋሚሊ እዮም ካ ኤርትራ ኣብ ዝቕመጡ ሕጂ
እንታይ ይኽብል ደልየ ኣብኡ በርበረ ከይትበልዒ ኢሎም በዛፍና ይሕዝና ጥራሕ ኖ ማለት እሱ ክንፈልጥ ኣለና ከመይ ክንገብር ከም ዘለና ከመይ ጌርና ክንጥቀም ከም ዘለና ነቲ እንታይ ዝበሃል ኣብፁግ ወድር መጽሓቢ ወናይቲ ፍንስቲራን ከዘይብሉ ያ genau ሓንቲ ሓሳባ ዝበለትኒ lately እንተዳ ክንክሽን ከለና ከምዚ ኣቸቶ ኣብ ሓንቲ ሸሓኒ ጌርና ኣቸቶ ጌርና እሱ ከመን ነቲ ጨና ኖይትራላይዝ ገብሮ እዩ ኢላትና ከምኡታት ነንሕድሕድና ከመን ሓሳብ ተለዋዊጥናሲ እሱ ከመን ቀስባስ ከም ዝጠፍእ ተጌርናዩ እሱ ከመን ፅቡቅ እዩ ወበዛፍና ከይሕዝና ኦኬ እዚያስ ብጣዕሚ ገዳሲት ነይራ ነዘዋልድ ከም ዓይነት ትምህርቲ እንተትወስዳ ምክንያቱ ኣብ ዝኾነ ከምኡ ስታይ ምዕዘምዛም ይረአዩ ወላ ንባዕልና እውን ከም ንሪኦስ ብሓደ ጎደና እንድሕር ትኸይድ ኣለኻ ሌሙን ቬንትላትል ከዓ በፅቢፅና ማይ ጌርና ኮፍ ነብሎ ምሽ ውዒ ማይ ዳሰራሕና እቲ ገዛ ሽዑ እቲ በርበረ ወላ ዝኾነ ጨና ይጨኑን እዩ ወላ ንገዛና ከዋና ሸጋሪ ብፍላይ ኣብ ቪንተር ከምቲ ጌርካ ግን እቲ ሽታ ናይ ሌሙንን እቲ ናይ ቬንትላትል እቲ ናይ ሰዓል ምሻሎ ቬንትላትል እሱ ጥራሕ ይጨኑ እቲ ፀብሒ በርበረ ኣይጨኑን እዚኣ ከዓ ፅብቕቲ እያ ሕጂ ሞ ንደገ እንዲ ዝወፅእ ዘሎ ምና ሓፍተይ ኮይኑ ናይ ገዛና ውሽጢ እኮ ይኮነን ትፀገምቲ ንደገ ምውፃእ ንደገ ድወፅእ ሕጂ እቲ ፀብሒ በርበረ ይኮነን ድወፅእ እቲ ቬንትላትን እቲ ሌሙን እዩ ድወፅእ ሌሙን ኩልቲኡ ተሓዊሱ ብፍላይ ተቐራ ፋሕፊሕና ከምዚ ሕምባሻ ንገብሮ ተጌርናዮ ፅቡቅ እዩ ኣነ ግን ኣብዚ መብዛሕትኡ ናይዞም ስሪላንካን ደቂ ኣፍጋኒስታንን እዩ ድርብሸና ኸማት ከመይ ገይሩ ነዚ ናህና ዝተውዒሎም ዝዛረቡ ክርዳእኒ ክእል እዩ ግን እትናትና ዳለሚትካ ትኸውን ኣይ ክሳይ ኣብ እንታይ ግን ኣሎ መብዛሕተን ደስተውዓል ኩለን ሓደ ክልተ ኣነ ከምዚ ቴሌፎን እንዳተዛረባ ስለ ዝሰርሓ ነቲ እንታይ እዚ ኣብሱክቲ መስሓቢ ኣይከፍቶን እየን ሽሽ ኢሉ ስለ ዝርብሸን ሕጂ እቲ ተኣሽሙ ዝወፅእ تدسرنا اندر عندك سعيبك تمسحبي سحبي وانا عندي دك هم زي وسيدي قبل زي كونه اندهر نسو داي سعيبك كل تقداون تخا قالها كمان كوميدي تشنو جي اب قال زرربت مسخلها انا اوفيس بيت مرتي كل تا لك عام تشنو قداون تخا مالت لا مسحب اقداسي تاع كل غزي انت كمل لا نرسعبنا بدحري ግን ከም ዝበሎ ዋላ ኖርማል ኦሞ ከማን ሕራፊ ሕካሉ ነትገዛ ሰውይቲ ሓደ ቴንክ ዩ መምህር ሰሎሞን ከምዚ እዚ ለሚድካ ከይትኸውን ነትናትና ጨና እንዳይላትካ ፍርትና ሓንቲ ላ ብጣዕሚ ተስሕቐኒ ምስላ ሰብኣይ ጨናዊት ኣፍንጫ የብሉን ትብል ሰብኣይ ጨናዊት ኣፍንጫ የብሉን ትብል ምስላ ኣላ ኢሎም ዶ ማለት እዩ እዞን ሓደ ቆልዓሲ ኩሉ ግዜ ምሽ ቶም ኤርትራውያን ከም ዝበልካየ ትኽዳኖም ኣብቲ ገዛ ስለ ዝቕመጥ ገዝኦም ፀቢብቲ ኮይኑ ክሽነን ሳሎንን ሓደ ተኮይኑ ብፍላይ ምስትር ማድዮ ገለ ይጨኑ ምሽ ሕጂ ቶም ቆልዑቲ ትምህርቲ እንታይ ኢሎሞ ነቲ ቆልዓ እዞም ኤርትራውያን ኩላትኩም ሓደ ዓይነት ዴዶራንት ዲኹም ትገዝኡ ገለ ኢሎሞ ምክንያቱ ፀብሒ ስለዚ ጨኑ ማለት እዩ ትኽዳን أنا كنت أبسط زيت خفيت كأخذ لك زينة جدا لكن صباته قلت كن سب تلفون ده ولا إن ده على لسه كبر أي ولا عني نعم ساتا تاجيكا بازلا thank you زلي هاوي زي كون إتنا هنا مجبي خبزهم سريلانكا صرنا أيقونة ناتم يخمن زر بشكل خبز غبابي بس أيقونة هو حكي خاخة سريلانكا maybe more كمان خون جن ديل ساتم حد زي خفلالي وخمان يكلون يوم ترديوكا راي بشم إرتراويان ويقال ناس سريلانكا زي أيلو ما يفلاليون يعني بس نحن تزكى علينا نقبر مالتي إنبر وتا أبسكن كنت نقال لنا عن كفتا لنا ملو بملو كمان بعد فتا مجمرة هنقول له لنا تعبت قولوا لها أتليست أبت مجمرة استي بار كمان أقول لك تبرر لك ويتعالي تمسرق قلينا أنا حضر ولا تيدا لا ولا نو بتحط حاوي غيرك هتقولوا لك هنبر يا بتحط حاوي غيرك أوروبا ما يندان تبقى صعبنا كنت كم تقولوا مش ما يتشبل شعو تتكلوا ينافت كذا تزاي كونه بحنس عندها حالي وتسجمي جيتي تكنيكال نجارسي وبعدنا هنقبرن هلا بجزاي thank you ممر سلمون مو يسو كن زازما خلت دقيقة ينزل له أنا مزازمي قبرلنا مو كنعطو ولا عاد أنا كوحجي ولا عاد الزاربو نجار إلا مخنياته كله تبعين يوت قداس النجار عقمنا مبركات رحيم لعل زغنا نجار تناي ميديا بعد
ابسرا بعلفيبن اللخنو تقليلو كنقبرو نخل نجر كان احنا كاب فرحي نصا خوينا مالت فرح قبل كلخص ترى تزاري بيز سبزي كم ذا عينت ملس خملس لي كاب زبل فرحي تالينا نحنا كنقبرو نخل نجر ترح داتا قرارنا نخيد تراح ياخذ زخل اوكي ثانك يو يسو ميكي سوري عنتو كولي فكاري غلط بالحاسب كاري ولا دخيم كاخذ له هاي كل فكرنا بصراحة زانا شكرت زبلوا استاي رديتي عم زمان مرد بلا تخدنا واخلها متر بيلكا تخدنا زيدو اخلها تتولى توديا بقى صرح صللت مغباريا اوكي مو نقولاتكم ازينا نمسجن دقيمه مالتيو منالوات افتاچات حنتي كنزاربلا زلنا ابتناي جروب چات مالتيو حجي رأي ودرو كمان سب قديلو أبز حلفة 3-4 سباتنا نيرنا حجي مزفيرين مجمارو مزعرفت مجمارو سب قديلو له من البعض سومن ترى أجرنا يا سب أبز بفلا أبزنا عرفت جيزيو نشامو خينه اللي زبل سكفتا تزراري من نيرنا مسفعلنا تنايل بقدامي من البعض سومن تخيناسي زعرفتي يربشوكم ديو أكلت سومن تكون ندحريلكم ندحر تسامعكمون أبكل تسومن كنجبران خلينا أنا أتجمع يبلنا أنت حساب كواهم يزمت نحنا تا خمدي أواهيدنا قفيل كام الزرابي أجن من البعض نعقدكم مسفيرين مش عرفتنا أبقلك تنقص قصقي دوليو موتا الله قلمو أنت دا حنا أبكل تسومن تكون إلكم تسمعكم أتا ناي جروب chat كنت حفان خلينا تحساب بقى مسرت كاتوس نوصل نزات متزلا سنبت جن already ممهر مانيل من البعض أبز حلفة تناقيفنا ينا بزعبا حرق أن سمعتاتنا حقوسنا كم يجرنا نقص أزورم زبل تنكف أبيلنا ينيرنا مسكال أبنتات لخاخيمنا جن رؤسو زغالنا تو استجيرنا أيام سنايون بزحت مقرات سبات ونادم سنة سلزلو نساتهم وندملو لنا نتار استنتات قصل سنبت كنجبراينا تادحري أزلاجن كما ينجبرا تا سومون أبسومون دتكون أبكل تسومون حسابنا هبلا نت زغط سلار استخاء بزعبا خمزين تتزاربنا زبلون ممر سولومون أوريدي أبتو جروب اللخا بنيامون كمو مركب حجاتي خلخي كلهم زم أبزي أزلهم بحفش أبز جروب بزعبا زين تتزاربنا نحبرة تسبنا تقامي يتبلو نقرتلو أبتو جروب تصحفمو كم زالو من مريتنا نايسياس قبرنا يعني تان تقص الكا ناياماني الكيرنا يا زلنا كمو خنقبرنا خلينا مالتيو دقيمة أزي مسكنكم نخلاتكم سلام مشت أبز زلنايو سلام كنا آمين برغم شت كلاتكم بالجاو